फ्रेंड इस्लाम टीवी को सब्सक्राइब करो, साथ में बेल आइकन को दबाओ, वीडियो का नोटिफिकेशन सबसे पहले आप तक पहुंचे। उन इश्तिहार में इहो लिखियो वियो आहे त ही जलसो हज़रत अली साईं जे शान में। मां कोशिशि कंदुसि त पंहिंजे बयान में हज़रत अली साईं रज़ी अल्लाह तआला अन्हु जे बारे में कुझु ॻाल्हियूं अर्ज़ कयां। असांजो अक़ीदो आहे त सभु सहाबी सच्चा आहिनि। ऐं सभु सहाबी जन्नती आहिनि। जीअं नबियनि जी चूंड अल्लाह कंदो आहे, तीअं सहाबियुनि जी चूंड बि अल्लाह कंदो आहे। तुंहिंजी मुंहिंजी चूंड ग़लति थी सघे थी, अल्लाह जी चूंड ग़लति नथी थी सघे। ऐं जीअं नबियनि में कुझु नबियनि जो दर्जो ॿियनि नबियनि खां मथे आहे। तिलक रुसुल फद्दलना बअदहुम अला बअद, जो कुरान में लिखियल आहे त सहाबिन सगोरनि में बि कुझु सहाबिन जो दर्जो ॿियनि खां मथे आहे। आहिनि हर जन्नती, पर दर्जो हर कंहिंजो पंहिंजो पंहिंजो आहे। 1.25 लाख सहाबी हिन मदीने जे साईं जा, उन्हनि मां जेके बैअत रिज़वान जे मौके ते हुज़ूर साईं सां गॾु हा, उन्हनि जो दर्जो बाक़ी सहाबिन खां मथे आहे। जिते सुलह हुदैबिया थियो हो, लक़द रज़ियल्लाहु अनिल मुमिनीन is युबायिऊनक तहत अश-शजरा फ़अलिम मा फ़ी क़ुलूबिहिम। कोई घणा सहाबी आहे, किन लिखियो आहे 1400, किन लिखियो आहे 1500, किन लिखियो आहे 1700, किन लिखियो आहे 1800। उन्हनि जो दर्जो बाक़ी सहाबिन खां मथे आहे। उन्हनि खां वरी बदर वारनि सहाबिन जो शान मथे आहे, जेके जंग बदर में हुज़ूर साईं सां गॾु हा, उहे तक़रीबन 313 हा। उन्हनि मां वरी अशरा मुबशरा जो शान मथे आहे। अशरा मुबशरा उहे 10 सहाबी आहिनि जिन खे हिकु कचहरीअ में मदीने जे साईं ॼण त जन्नत जूं टिकेटूं विराए ॾिनियूं। हुज़ूर फरमायो, अबू बकर फिल जन्ना, उमर फिल जन्ना, उस्मान फिल जन्ना, अली फिल जन्ना, तलहा फिल जन्ना, ज़ुबैर फिल जन्ना, साद फिल जन्ना, सईद फिल जन्ना, अब्दुर्रहमान इब्न औफ फिल जन्ना, अबू उबैदा इब्नुल जर्राह फिल जन्ना। ये 10 सहाबी, इन्हनि जो शान बदर वारनि मुजाहिदनि खां बि मथे आहे। वरी इन्हनि 10 सहाबिन मां हज़रात खुलफाए राशिदीन जो शान मथे आहे। खुलफाए राशिदीन कंहिंखे चइबो आहे? हज़रत अबू बकर साईं, हज़रत उमर साईं, हज़रत उस्मान साईं ऐं हज़रत अली साईं। अॼु कुझु ॻाल्हियूं सम्झाइण चाहियां थो, ऐं जेकॾहिं तव्हांजो तवजो हूंदो त ॻाल्हियूं तव्हांखे सम्झ में ईंदियूं। जेकॾहिं तव्हां थकी पिया आहियो त मां दुआ घुरां, तव्हांजो शुक्रियो अदा कंदुसि। वाइज़ उहे बि खोड़ थी विया आहिनि, थधि बि ॾाढी आहे। चओ त मां हींअर दुआ घुरां। जेके बिल्कुलु थकी पिया आहिनि उहे पंहिंजा ॿई हथ फ़िज़ा में बुलंद कनि। हिकिड़ो हुयो पर हुनखे रोके विधो। जेके मुहब्बत सां वेठा आहिनि उहे पंहिंजा ॿई हथ फ़िज़ा में बुलंद कनि। अल्लाह अकबर जो नारो ॿुधाए थो त तव्हां वठिजी विया आहियो। حضرات خلفاء راشدين جي لاء ٻنهي جهانن جي سردار تمام گهڻو تاڪيد فرمايو. حضور سائين فرمايو، عليڪم بسنتي وسنت الخلفاء الراشدين المهديين وعضوا عليها بالنواجذ. ٻنهي جهانن جي سردار فرمايو ته منهنجي طريقي کي به چنبڙي پئو ۽ منهنجا جيڪي هدايت وارا خليفا آهن انهن جي طريقي کي به چنبڙي پئو. ۽ سائين جن فرمايو، هوڙ جو چڪ وجهي چنبڙي پئو. صفر جو مهينو هلي ٿو، غالباً اڄ صفر جي آخري تاريخ. اسان جي ملڪ ۾ کوڙ ماڻهو صفر جي مهيني کي نڀاڳو مهينو سمجهندا آهن. سچ ٿو ڳالهايان، کوڙ ماڻهو اسان جي ملڪ جا صفر جي مهيني ۾ شادي نه ڪندا آهن ته نڀاڳو مهينو آهي. صفر جي مهيني ۾ سفر تي نه نڪرندا آهن ته هي نڀاڳو مهينو آهي. کوڙ ماڻهو چوندا آهن ته صفر جي مهيني ۾ مصيبتون نازل ٿينديون آهن، بلائون نازل ٿينديون آهن، آفتون نازل ٿينديون آهن. سو اها ڳالهه به توهان جي ذهنن ۾ هجڻ کپي ته صفر جو مهينو نڀاڳو مهينو ناهي. سڀ مهينا سڀاڳا آهن. چئو سڀئي، سڀ مهينا، بلند آوازي سان، سڀ مهينا. اهي سڀ ڄٽ ڪا خيال آهن. ان جي ڪري اسان جا بزرگ چوندا آهن ته ڄٽ ۽ ڦٽ ٻڌا چڱا آهن. جيئن ٻيا مهينا ڀلارا آهن تيئن صفر جو مهينو به ڀلارو آهي. هي اهو مهينو آهي صفر جو جنهن ۾ ٻنهي جهانن جي سردار پنهنجي زندگيء جو عظيم الشان سفر ڪيو هو. تون ڳالهائيندين ته مان ڳالهائيندس دل جي محبت سان. هجرت وارو سفر ٻنهي جهانن جي هجرت وارو سفر، ان جي شروعات صفر جي مهيني ۾ ٿي. ٻنهي جهانن جي سردار هجرت جي سفر جي شروعات صفر مهيني جي ستاويهين جي رات ڪئي. حضور جي هجرت واري سفر جو آغاز ٿيو صفر مهيني جي ستاويهين جي رات. حضور کي رب معراج ڪرايو رجب مهيني جي ستاويهين جي رات ۽ پاڪ محمد ڪريم سائين تي قرآن جي نازل ٿيڻ جو آغاز ٿيو رمضان مهيني جي ستاويهين جي رات. هجرت جي ضرورت ڇو پيش آئي؟ سن 11 نبوي ۾، ڪهڙي سن ۾؟ 11 نبوي. مان هاڻي هجرت جي ڳالهه نٿو ڪيان، هجري سال جي ڳالهه نٿو ڪيان، نبوي سال جي ڳالهه ٿو ڪيان. نبوي سال جو مطلب ڇا آهي؟ جنهن سال حضور سائين جن نبوت جو اعلان فرمايو اتان کان ڳڻڻ شروع ڪيو، ان کي نبوي سال چئبو آهي. نبوي سال جي نبوي حساب سان يارهين سال ۾، يارهين نبوي سال ۾ مديني پاڪ کان 6 ماڻهو آيا مڪي پاڪ ۾ ۽ انهن حضور پاڪ صلي الله عليه وسلم جي هٿن تي بيعت ڪئي ۽ مسلمان ٿيا. اهي مديني جا نيڪ مرد ها. انهن وڃي محنت ڪئي مديني پاڪ ۾. ٻئي سال معنيٰ نبوت جي ٻارهين سال مديني پاڪ مان 18 ماڻهو آيا. هي جيڪي دوست ڳالهائن ٿا، جيڪڏهن توهان نه ڳالهائيندو ته توهان جي مهرباني ٿيندي. نبوت جي يارهين سال مديني پاڪ جا 6 ماڻهو مسلمان ٿيا ۽ نبوت جي ٻارهين سال مديني پاڪ جا 18 ماڻهو مسلمان ٿيا. هو به معتبر ها، هو به معتبر ها. جڏهن ابو جهل کي اها خبر پئي، ابو جهل ان وقت ڪافرن جو سردار هو، جيئن هن وقت آمريڪا جو صدر اوبامو ڪافرن جو سردار آ. ابو جهل کي خبر پئي ته مديني جا ماڻهو مسلمان ٿيا آهن، اڳئين سال 6 ڄڻا مسلمان ٿيا آهن، هن سال 18 ڄڻا مسلمان ٿيا آهن، منهنجي ننڊ حرام ٿي وئي. ڀوتارن جي ميٽنگ گهرائي. سردار، ڀوتار، خان، نواب، چي ٻيو ماڻهو شريڪ نه ٿيندو. مڪي ۾ انهن جي هڪڙي جڳهه مقرر ٿيل هئي جتي سردارن جون ميٽنگون ٿينديون هيون، ان جو نالو هو دار الندوه. دار الندوه ۾ ابو جهل ميٽنگ گهرائي ته صرف خان، سردار ۽ ڀوتار شريڪ ٿيندا، ٻيو ماڻهو ڪوئي نه ايندو. دروازي تي باڊي گارڊ بيهاريائين، چوڪيدار بيهاريائين، ٻئي ڪنهن کي اندر نه ڇڏيو، دروازا بند ڪري ڇڏيو. علائقي جا سڀ خان، سردار، نواب، ڀوتار شريڪ ٿيا، دروازا بند ٿي ويا. هڪڙو همراهه آيو، وڏا جبا، وڏا قبا، پٽڪو، ڏاڙهي، لٺ هٿ ۾ هئس، مريد ڪڍ اٿس. چوڪيدارن کي چيائين ته مان ميٽنگ ۾ شريڪ ٿيندس. چوڪيدارن چيس ته هي ڀوتارن، سردارن، خانن ۽ نوابن جي ميٽنگ آ، ٻئي ڪنهن ماڻهوء کي شريڪ ٿيڻ جي اجازت ناهي. چي مان پاڻ سردار آن. چوڪيدارن چيس اسان توکي ڪڏهن ڏٺو ئي ڪونهي. چي مان او نجد جي قبيلي جو سردار آن، فلاڻي علائقي کان آيو آن. چوڪيدارن چيس ته اسان پنهنجي چيف سردار کي ٻڌايون، ابو جهل کي، جيڪڏهن اهو اجازت ڏيندو ته توکي ڇڏينداسين، نه ته نه ڇڏينداسين. چي ڀلي توهان پنهنجي ڀوتار کي ٻڌايو. ابو جهل کي ٻڌايون ته ههڙي آرين پاري هڪڙو همراهه آيو آهي، چئي ٿو مان ميٽنگ ۾ شريڪ ٿيندس ۽ اهو چوي ٿو ته مان نجد جي فلاڻي قبيلي جو سردار آهيان. هن جو آواز ٿورو گهٽ ڪري، چون چون نه ڪري. ابو جهل چيو هن کي ڇڏيو. ايڪو به گهٽ هجي، آواز صاف هجي، جيڪو نه ڊبلنگ ٿئي ٿي نه ڊبلنگ نه ٿيڻ کپي. ۽ توهان کي خبر آهي ته اهو ڪير هو؟ اهو شيطان هو جيڪو ميٽنگ ۾ شريڪ ٿيڻ آيو هو انساني شڪل ۾. معنيٰ هرو ڀرو ڏاڙهيء وارن تي به اعتبار ڪرڻو ڪونهي، هن جا لڇڻ ڏسڻا آهن. هو به ڏاڙهيء سان هو، پٽڪي سان، ڏاڙهيء سان، جبي سان، قبي سان، مريدن سان، لٺ هٿ ۾ هئس، ڏسڻ ۾ ملائڪن جي مهانڊي هو، پر هيو شيطان. اسان جي ملڪ ۾ به کوڙ ڏاڙهيء وارا شيطان اٿو، ڏسڻ ۾ صفا ملائڪن جي مهانڊي آهن. هاڻي نئون هڪڙو همراهه گهرايو اٿئون، جنهن نئون ڊرامو شروع ڪيو آهي، طاهر القادري. چئي ٿو مان پاڪستان کي سڌاريندس. اڳ ۾ هڪڙي پارٽي ٺاهي ۽ پاڪستان عوامي تحريڪ، قومي اسيمبلي جو ميمبر چونڊجي آيو، پنهنجي پارٽي جو اڪيلو ميمبر هو. ڪجهه وقت رهيو پارليامينٽ ۾، پوء ڀڄي ويو، چي مان کان ڪم چڙهيل آ. ڀڄي ويو ته صفا ڀڄي ويو، ملڪ ئي ڇڏي ويو، وڃي ڪينيڊا ۾ رهيو. ڪينيڊا وارن کي چين ته مان بس هاڻي توهان جو آهيان، جو انگريزن جو ملڪ آ، مانکي شهريت ڏيو، سٽيزنشپ ڏيو. هن کي شهريت ملي، سٽيزنشپ ملي. ۽ ڪينيڊا جي يا برطانيه جي جنهن کي شهريت ملندي آ، ان کي قسم کڻڻو پوندو آهي ته مان ملڪه الزبٿ جو تابعدار ٿي رهندس. انهن جي راڻي آ هڪڙي، ملڪه الزبٿ جو مان تابعدار ٿي رهندس. هي لکي ڏئي آيو ته مان ملڪه الزبٿ جو تابعدار ٿي رهندس. اوچتو همراهه کي خيال ٿيو ته مان پاڪستان کي ٺيڪ ٿو ڪيان. ڪوئي هن کان پڇي ته جڏهن پاڪ محمد ڪريم سائين جي شان ۾ آمريڪين گستاخي ڪئي هئي، جڏهن آمريڪا وارن گستاخانه ڪارٽون ڇاپيا ها، گستاخانه خاڪا ڇاپيا ها، جڏهن آمريڪا وارن ٻنهي جهانن جي گستاخي ۾ فلم ٺاهي هئي ۽ سڄو جهان ٻري اٿيو هو، سڄي پاڪستان ۾ احتجاج ٿي رهيو هو، ان طاهر القادري کان ڪو پڇي ته تون ڪٿي هين؟ ۽ چوندو ڇا آهي؟ چوندو آهي ته مان روز حضور سان ڪچهريون ڪندو آهيان. هڪڙي تقرير ڪئي، ان تقرير ۾ چيائين ته حضور سائين سان منهنجي ڪچهري ٿي. ۽ مان حضور سائين کي چيم، سائين توهان پاڪستان تي ڪاوڙجي ويا آهيو، مهرباني ڪري توهان پاڪستان جو دورو ڪيو. حضور سائين جن نه پيا مڃن. طاهر القادري ٿو چئي مان حضور سائين کي ڏاڍا ايلاز ڪيا، مان سائين جن کي چيم سائين منهنجي ڪري اچو. چي پوء حضور سائين مان کي چيو چڱو تنهنجي ڪري مان ايندس دوري تي، پر پوء اوٽ موٽ جي جهاز جي ٽڪيٽ جو انتظام تون ڪجانء. هن کي ته گدوء ۾ ڇڏجي نه. ڪا ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ پر اسان جا ماڻهو بس ڪا نئين تاڙي ٿي وڄي ته بس ٽاڄي تي هليا ٿا وڃن. هتي جڏهن هاڻي آيو چي مان پاڪ پوتر ماڻهو کپن، ايماندار، جن جي دامن تي ڪوئي ڌٻو نه هجي، انصاف وارا، الله ۽ الله جي رسول جا وفادار ماڻهو کپن، مان انهن سان گڏجي پاڪستان کي صاف ڪندس. ۽ اهي سڀ ماڻهو ان کي 90 تي ملي ويا. چي ته ايم ڪيو ايم وارن کان ڀلو ماڻهو وڌيڪ مان کي پاڪستان ۾ ڪو لڀي ئي ڪونه ٿو. پهچي وهين پي خاڪ جهان ڪا خمير ٿا. انهن ٽيڪرون ڏنس ڏاڍيون ته توسان گڏ هون. ڪلهه وري ان جي ڦوڪڻي ۾ سوئي به هڻي ڇڏيون ته نٿا هلون. پاڪستان ۾ رڳو تماشا ئي تماشا آهن. پاڪستان جو قومي ترانو جيڪو روزانو صبح جو اسڪولن ۾ ٻار پڙهندا آهن اهو فارسيء ۾ آهي. پاڪ سرزمين شاد باد يا فارسي آهي. پاڪستان جو قومي ترانو فارسيء ۾ آهي. لکت ۾ پاڪستان جي ٻولي لکت ۾ اردو آهي ۽ حقيقت ۾ پاڪستان جي پارليمينٽ ۾ ڪورٽن ۾ جيڪا ٻولي هلي ٿي اها انگريزي آهي. نوان نوان ڊراما آهن، ماڻهن کي بيوقوف ٿا بڻائن. اسان جو آمريڪا سان ڇا تي جهيڙو آهي؟ جڏهن اسان آمريڪا جي خلاف ڳالهائيندا آهيون ته چڱا ماڻا چڱا ڀلا ماڻهو چڙي پوندا آهن. آمريڪا سان جهيڙو ان جي ڪري آهي جو آمريڪا وارا مٺڙي محمد ڪريم جا گستاخ آهن. سڀ کان وڌيڪ گستاخي جيڪڏهن پيغمبر پاڪ جي ٿئي ٿي ته آمريڪا ۾ ٿئي ٿي. ڇا ٿا چون؟ هر ٻئي ڏينهن، ٽئين ڏينهن، اٺين ڏينهن، پندرهين ڏينهن، مهيني ٻئي مهيني چون ٿا ته مسلمانن جي نبيء جا گستاخيء جهڙا خاڪا ٺاهيو، توهان کي لکين روپيا انعام ڏينداسين. پوء ڇا ٿا ڪن؟ غليظ جانورن جا فوٽو ٺاهي انهن جي منڍي ڪپي، غليظ جانورن جي فوٽو تي ڪنهن ماڻهوء جي منڍي هڻي چون ٿا هي مسلمانن جو نبي آ. مان ان آمريڪا تي لعنت نه ڪيان؟ الله جو قسم جيڪڏهن توهان آمريڪا تي لعنت ڪندؤ ته توهان کي ثواب ٿيندو. چئو ته آمريڪا تي لعنت آ. نعري تڪبير آمريڪا ڪتي تي آمريڪا ڪتي تي آمريڪا توسان جهيڙو آ آمريڪا توسان جهيڙو آ نعري تڪبير. ۽ ڪڏهن مهيني ڪڏهن ٻئي مهيني ڪڏهن ٽي مهيني اشتهار ٿا ڏين اخبارن ۾ ته فلاڻي تاريخ فلاڻي شهر ۾ مسلمانن جي قرآن کي ساڙينداسين. پوء قرآن پاڪ کي چوڪ تي رکي مٿون گاسليٽ هاري قرآن شريف کي باهه ٿا ڏين. ڇا ان آمريڪا جي مٿان لعنت نه ڪيون؟ مان جواب ٿو پڇان توهان کان. اسان گنهگار آهيون پر بي غيرت ناهيون. سڀ ڪجهه سهي سگهون ٿا ليڪن پاڪ محمد مير جي شان ۾ گستاخي سهڻ جي لاء تيار ناهيون. چئو انشاء الله بلند آواز سان. ٻنهي جهانن جو سردار. وہ عرش ڪي چراغ هين. मैं उनके कदमों की धूल हूँ। ॾाढियां था ॻाल्हाए। वो अर्श के चिराग हैं, मैं उनके कदमों की धूल हूँ। ए जिंदगी गवाह रह, ए जिंदगी गवाह रह, मैं गुलाम रसूल हूँ। ए जिंदगी गवाह रह, मैं गुलाम रसूल हूँ। कायनात में यो असांजो साईं आ, जंहिं बादशाही में फ़क़ीरी कई। जेकॾहिं मोहब्बत सां वेठो आहियां त मां ॻाल्हायां। मुंहिंजे साईं जी ज़िंदगी, चाल चलत, घर जो माहौल, चंद खजूरे, जौ की रोटी और कटोरा पानी का। चंद खजूरें, जौ की रोटी और कटोरा पानी का। तोड़ तरीके दुर्वेशों के, तौर तरीके दुर्वेशों के, मनसब है सुल्तानी का। ज़रदारी साहब खे चओ त टीवी ते अची चवे त अमरीका ते लानत आहे, कंदो? वाइज़ मां थो कयां, सिर तव्हांजो छो थो वञे? अवा कंदो? तव्हां वारो पप्पू प्राइम मिनिस्टर राजा परवेज़ अशरफ, इनखे चओ त टीवी ते अची चवे त अमरीका ते लख लानत आहे, कंदो? चाचो काइम अली शाह ॻाल्हायो यार, तोखे थो चवां चओ त अमरीका ते लानत आहे, ॾाढियां चओ त अमरीका ते लानत आहे। इहो ई फ़र्क़ु आहे। उहो ज़रदारी सां असांजो को ॿनी ते जहिड़ो आहे छा? ज़रदारी खे चऊं था त अमरीका जे ख़र्च ते न हल, तव्हां जाॻो था। तव्हांजे ॻोठ में, तव्हांजे शहर में, तव्हांजे पाड़े में, तव्हांजे महले में को माण्हू ॿिए जे ख़र्च ते हले, उनखे तव्हां चङो सम्झंदा आहियो? मरी वियो सफ़ा, मथां चङनि भलनि खे खुखंदी बि हुजे। अब को तव्हांजे ॻोठ में, शहर में, पाड़े में, महले में को पराए ख़र्च ते हले, उनखे तव्हां चङो सम्झंदा आहियो? हिक ॿिए खे ठूठियूं छो था हणो, उनखे चङो सम्झंदा आहियो? इहो ई जहिड़ो आहे ज़रदारी सां। ज़रदारी खे चऊं था त पराए ख़र्च ते न हल, मुड़ुस माण्हू थी, असांजे मुल्क खे अलाह सभु कुझु ॾिनो आहे, इहो ई जहिड़ो आहे। इक़्तिदार ॾाढी बुरी शइ आहे, पैसो ॾाढी गंदी शइ आहे। असांजा जेके बादशाह आहिनि, इन्हनि जो पेट त अलाह भरे, हिननि भलारनि जो पेट आहे पोस्ट जो दॿो। मां पंहिंजी ज़िंदगी में पोस्ट जो दॿो ईद जे ॾींहुं बि भरियल कोन्हे ॾिठो। हिननि जे पेट खे क़बर जी मिटी भरींदी। मूंखे त हैरत थींदी आहे पंहिंजे इलाइक़े जे भोतारनि ते। ज़रदारी अमरीका खां पिने, असांजा वॾेरा ज़रदारीअ खां पिननि। सिंधी में चवणी आहे जेको पिनंदड़नि खां पिने, अॻिते न चवंदुसि गड़बड़ थी वेंदी, क़ुर पियो। मां मोटी थो अचां। अबू जाल मीटिंग शुरू कई, दरवाज़ा बंद कराई, शैतान भी पहुतो। एजेंडा छा हुई? एजेंडा इहा हुई त मुला वधंदा था वञनि। हाणे बि इलेक्शन वेझी आहे, भोतारनि खे ॻणती शुरू थी वई आहे, रोज़ मीटिंगूं हलनि थियूं, मुला वधंदा था वञनि। अलाह मौलाना फज़लुर रहमान साहब जाते जलसो थो करे त माण्हू कुतर था थियनि, रुगो ॾाढ़ियूं ई ॾाढ़ियूं, रुगो पटका ई पटका। माण्हू खे थियो छा आहे? 27 जनवरी ते तव्हां कराची में ॾिठो, 14 अक्टूबर ते तव्हां सखर में ॾिठो। आहे को अहिड़ो जेको इन्हनि जलसनि मौके में हुजे? मां तव्हांखे कसम ॾेई पुछां थो, अहिड़ा जलसा कॾहिं ज़िंदगी में ॾिठा अथव? वॾी गिणती आहे हिननि खे, रोज़ मुला वधंदा था वञनि। छा थींदो? इंशाअल्लाह ईंदड़ इलेक्शन में हिननि खे ख़बर पवंदी त छा थो थिए। हाणे गद्दारनि जा ॾींहं पूरा थी चुका आहिनि, हाणे हिननि सां हिसाब थींदो। अल्लाह तबारक व तआला इन मोहब्बत जे बदले तव्हां ते पंहिंजी रहमत कंदो। असांजे झंडे ते अहिड़ो था कावड़जनि, झंडो सभु भोतार पहुचनि था। अड़े हे मुलनि जो झंडो लाहे। ए ॿुधो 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 ॿुधो, जेकॾहिं को वॾेरो, को भोतार, को सरदार इन झंडे ते चिड़े ऐं तव्हांखे चए त हे लाहे, त उनखे चओसीं जेके सावा झंडा लॻा पिया आहिनि उहे बि लाराए अचु, जेके कारा झंडा लॻल आहिनि उहे बि लाराए अचु। असांजो झंडो सियासी झंडो न आहे, जमियत उलमा इस्लाम जो झंडो जंहिंमें अछूं कारियूं पटियूं आहिनि, इहो असांजो मज़हबी झंडो आहे, इहो असांजो मज़हबी झंडो आहे। हदीस पाक में लिखियल आहे त पैगंबर साईं जो झंडो चौकुंडियारो हो, ऐं इहो झंडो उहो आहे जेको जंगे बदर में अम्मा आयशा सिद्दीक़ा जी पोती झंडो बणाए ॿिन्ही जहाननि जे सरदार मुजाहिदनि जे हथनि में ॾिनो। मीटिंग शुरू थी, मुला वधंदा था वञनि, छा कयूं? हिकिड़े हमराह चयो, यानी हिकिड़े भोतार चयो त मुसलमाननि जे नबीअ खे मुल्क बदर कयो। अबू जहल चयो चरियो आहियां, मुसलमाननि जे नबीअ जे ज़बान में एॾो मिठाज आहे जो जेको हिन जी ॻाल्हि ॿुधे थो उनजो थी थो वञे। हिनखे जो मुल्क निकाली ॾियूं, हे जहान फेराए वेंदो, पोइ त मोचड़ाई ॿहणंदो असांखे। इन जे करे इहा सलाह ग़लति आहे। हाणे बि असांजा मुखालिफ़ वाइज़नि में रड़ियूं कंदा आहिनि, अड़े न वञिजो, न वञिजो, जखर ठिकर वहाबी, न वञिजो, इहे छिते कुते जी गिग अथव, वेंदव त चिंबड़ी पवंदव। छो त उन्हनि खे पक आहे त जेको हिकिड़ो दफ़ो असां वटि ईंदो वरी ओॾे वापसि इंशाअल्लाह न वेंदो। असां वटि छिते कुते जी गिग न आहे, असां वटि अल्लाह जे पाक क़ुरान जे माखीअ जो नहरो, जेको हिकु दफ़ो हिन क़ुरान जो मज़ो चखंदो न मुशरिक थींदो न बेदाती थींदो। ॿिए सरदार चयो मुसलमाननि जे नबी खे जेल में विझो। चई न इहा सलाह बि ठीकु न आहे, हाणे जो 3 साल जेल में विधोसींसि, मक्के वारनि हुज़ूर साईं सां 3 साल बाईकाट कयो ऐं साईं जन 3 साल शाबे अबी तालिब जे घाटी में महबूस आहे, ॼण जेल हो। सलाम कलाम बंद, उथण वेहण बंद, अचण वञण बंद। 3 साल बराबर साईं जन शाबे अबी तालिब जे घाटी में गुज़ारिया। अबू जहल चयो तूं जो चयो थो जेल में विझोसि, हे 3 साल हाणे ॼण जेल में न हो, अॻु में मुरीद घटि हुअसि, हाणे ॿीणा थी विया अथसि। इन जे करे इहा सलाह बि ग़लति आहे। ॿी का सलाह ॾियो, भोतारनि जो तूं वॾो आहे, तुंहिंजो तजुर्बो बि घणो आहे, अबू जहल खे चऊं तूं मशवरो ॾे त छा कयूं? अबू जहल चयो बसि हिन जो क़तल करण खां सवाइ ॿियो इलाज कोन्हे। जॾहिं अबू जहल ईअं चयो त हो जेको शैतान आयो हो उथी बीठो, चई इतां हणजांइ, इहो ई इलाज आहे। जॾहिं शैतान चयो त इहो ई इलाज आहे त हिकिड़ो ॿियो सरदार उथी बीठो, चई सलाह का अकुल जी ॾियो, जेकॾहिं असां मुसलमाननि जे नबी खे क़तल कंदासीं त पोइ हुनजा मुरीद छॾींदा छा, पलांद कंदा? त शैतान छा चयो, चई इहो कमु सवलो आहे, ग़रीब न मारियोसि न, भोतार मारनिसि, केस ग़रीबनि ते ठहंदो आहे, भोतारनि ते केस ई कोन ठहंदो। अबू जहल चयो बिल्कुलु ठीकु आहे, मां माण्हू ॻणियां थो, हर कबीले जो चङो मुड़ुसु, हर ज़ात जो, हर फरीअ जो चङो मुड़ुसु खणंदुसि, तारीख़ बि मां मुक़ररु कंदुसि, ग़रीब कोई न हूंदो, इहे जेके चङा मुड़ुस आहिनि इहे वञी करे हमलो कंदसि, 100 माण्हू जो गॾिजी हमलो कंदा त केस कंहिं ते ठहंदो? बसि कमु पूरो थी वियो, सभिनी जो ठीकु आहे। अबू जहल चयो त इहा बाबूर ॿाहिरि न निकिरे, कंहिंखे ख़बर न पए, राज़ लीक आउट न थी वञे। मां सॼो कमु कयां, माण्हुनि जा नाला लिखां, तारीख़ तय कयां, माण्हुनि खे मोकिलियां, इन जे करे ॻाल्हि ॿाहिरि न निकिरे, बिल्कुलु न निकिरे। दरवाज़ा बंदि आहिनि, सभिनी जो ठीकु आहे। अञा हिननि दरवाज़ा खोलिया ई न हा, अल्लाह साईं इन मीटिंग जो अहवाल पंहिंजे महबूब खे ॿुधाए छॾियो। जॾहिं हुज़ूर साईं जन खे अल्लाह ताला इहो अहवाल ॾिनो त हुज़ूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जन सिधो हज़रत अबू बकर जे घर आया। हज़रत अबू बकर साईं जन खे घर जे हिकिड़े कमरे में वेहारियो, साईं जन वेठा। हज़रत अबू बकर जूं ॿ नियाणियूं, अम्मा आयशा साइण ऐं बीबी अस्मा, ॿई नंढियूं, साईं जन खे ॾिसण आयूं। साईं जन फरमायो हज़रत अबू बकर खे, अबू बकर हिननि नंढड़ियुनि खे साम्हूं वारे कमरे में वेहार, तोसां कुझु राज़ जूं ॻाल्हियूं करणियूं आहिनि। जॾहिं हुज़ूर साईं जन ईअं चयो, ख़बर थी त हज़रत अबू बकर छा चयो? तूं ॻाल्हाईंदे त मां ॻाल्हाईंदुसि, मोहब्बत सां, दिल जे मोहब्बत सां। जॾहिं साईं जन हज़रत अबू बकर खे फरमायो, अबू बकर हिन नंढड़ियुनि खे साम्हूं वारे कमरे में वेहार, तोसां कुझु राज़ जूं ॻाल्हियूं करणियूं आहिनि, त हज़रत सिद्दीक़ अकबर ॿिन्ही जहाननि जे सरदार जे ख़िदमत में अर्ज़ कयो हो, क़िबला अहली अहलु। इन जी माना छा आहे? साईं हे रुगो मुंहिंजा बच्चा न आहिनि, हे तव्हांजा बच्चा आहिनि। इस्लामी डाउनलोडिंग लाइ याद रखना फारूकी इस्लामी कैसेट नज़ सिद्दीकी मदरसा शहदादकोट। अगर कंहिं बि दोस्त खे पोस्ट ज़रिए मेमोरी कार्ड घुराइणो हुजे उन लाइ बि राब्तो कंदा। उन खां अलावा असां टैप वारी कैसेट खे बि मेमोरी कार्ड में तब्दील करे ॾींदा आहियूं। मोबाइल नंबर 0333 758 4871। इन जो मतिलबु छा आहे? इन जो मतिलबु ही आहे त क़िबला जीअं अबू बकर तव्हां सां गद्दारी नथो करे सघे, त अबू बकर जा बच्चा बि तव्हां सां गद्दारी नथा करे सघनि। साईं फरमायो ठीकु आहे, अबू बकर वे, बसि अहवाल ॿुध मुंहिंजो। हज़रत अबू बकर वेठियो, साईं जन इहो सॼो अहवाल ॾिनो त काफ़रनि हीअ मीटिंग कई आहे, मुंहिंजे बारे में हे फ़ैसिलो कयो अथऊं, अल्लाह साईं मूंखे इतला ॾिनो आहे, मां चयुमि त तोखे ॿुधाए छॾियां। हज़रत अबू बकर चयो, साईं पोइ छा थींदो? हुज़ूर साईं जन फरमायो त मूंखे रब चयो आहे त तोखे शहर छॾिणो पवंदो, हिजरत करणी पवंदी। हज़रत अबू बकर अर्ज़ कयो, साईं मुंहिंजे लाइ छा हुकुम आहे? साईं जन फरमायो, तूं मां सां गॾु हूंदे। बसि साईं जन मोटी आया। ॾींहं गुज़रंदा विया, गुज़रंदा विया, गुज़रंदा विया, उहा राति अची वई। किताबनि में अचे थो, मिअतु रजुलिन मिन सनादीद कुरैश, मुख़्तलिफ़ फरिन जा 100 चङा मुड़ुस, जिनखे अबू जहल सिलेक्ट कयो, हथियारनि पवारनि सां, सफ़र जे 27वीं जी राति ॿिन्ही जहाननि जे सरदार जो उन्हनि अची घेरो कयो त मुसलमाननि जे नबी खे क़तल कंदासीं। साईं जन आराम में आहिनि, साईं जन खे ख़बर ई कान्हे, आराम में। जॾहिं उन्हनि घेरो कयो त अल्लाह साईं हज़रत जिब्रील खे चयो, जिब्रील वञ मुंहिंजे महबूब खे उथार ऐं मुंहिंजे महबूब खे चओ त घर छॾे। ऐं ख़बर थी त अल्लाह साईं जिब्रील खे छा चयो? यार जेकॾहिं 12 बजे खां पोइ मूंखे हिननि वक़्तु ॾिनो आहे त मुंहिंजो ॾोह कोन्हे, मां सवेरे पहुतोसि, इहे ॾंडा इन्हनि खे हणो। अल्लाह साईं जिब्रील खे चयो, जिब्रील मुंहिंजे महबूब खे कीअं उथारींदे? हेॾ था तव्हां पंहिंजे घर में अमड़ खे या बाबे खे कीअं उथारींदा आहियो? वरी त न ईंदे, अबे जो कुलो ई कढी रखियईं। वॾनि खे ईअं नाहे उथारबो, वॾनि खे ईअं नाहे उथारबो, वॾनि खे उथारण जो तरीक़ो सम्झ। अल्लाह फरमायो, जिब्रील मुंहिंजे महबूब खे उथारींदे कीअं? چي رب جيئن حڪم ٿئي. الله فرمايو جبريل مان جيڪي توکي نوراني پر ڏنا ٿم جيڪي ريشم کان وڌيڪ نرم هن، اهي تنهنجون پٽ جهڙيون کنڀڙاٽيون وڃي منهنجي مٺڙي محمد جي پيرن سان پنهنجا نوراني پر گسائجانء. جڏهن منهنجو محبوب اٿي ته منهنجي محبوب کي نياپو ڏئي موٽي اچجانء. وڏن کي ائين اٿاربو آ. تون جڏهن پنهنجي ابي کي اٿارين يا امڙ کي اٿارين ته وڏي ادب ۽ احترام سان پنهنجي ابي ۽ امڙ جي پيرن کي زور ڏيندو ڪر. ٿي سگهي ٿو تنهنجو اهو عمل الله کي وڻي وڃي. ٿي سگهي ٿو ان عمل جي ڪري رب سائين تنهنجو نالو جنتين جي لسٽ ۾ لکرائي ڇڏي. حضرت جبريل آيو، سائين جن کي اٿاريائين، ناپيو ڏنائين، هليو ويو. سائين جن اٿيا، سائين جن حضرت علي کي اٿاريو. حضرت علي جو گهر سائين جن جي گهر سان گڏ هو. اندران اندران ٻاهر نه نڪتا. حضرت علي کي اٿاريائون، حضرت علي آيو، سائين جن فرمايو علي الله جو آرڊر اچي ويو آهي، مان کي گهر ڇڏڻو آهي، تون منهنجي بستري تي سمهه، مان سفر تي وڃان ٿو ۽ مان مديني ويندس، پر مان قباء جي منزل تي تنهنجو انتظار ڪندس. تڪڙ نه ڪجانء، آرام سان اهي امانتون ماڻهن جون ڏئي پوء اچجانء تون. قباء جي منزل تي مان تنهنجو انتظار ڪندس، جڏهن تون ايندين ته پوء مديني گڏجي هلنداسين. سائين جن حضرت علي کي سمهاريو، سائين جن نڪرڻ جي ڪئي، سائين جن ڏٺو ته هي ته هٿيارن سان همراهه بيٺا آهن، منهنجي گهر جو ته گهيرو آ. سائين جن الله سائين کي عرض ڪيو، رب هي ته گهيرو آ منهنجي گهر جو. الله سائين فرمايو، منهنجا محبوب ڳڻتي نه ڪر، مان توسان گڏ هان. منهنجا محبوب مٺ مٽيء جي ڀر، اها ريتيلي زمين هئي، بجري واري زمين هئي، مٺ مٽيء جي ڀر، منهنجا محبوب مٺ مٽيء جي ڀري اڇلڻ تنهنجو ڪم آ. ان مٽيء کي چئني طرفن ڏانهن تقسيم ڪري انهن جي اکين ۾ وجهڻ منهنجو ڪم آ. انهن جي وچ مان حفاظت سان توکي ٻاهر آڻڻ مان الله جو ڪم آ. حضور سائين جن مٺ مٽي جي ڀري، سائين جن اڇلي، سائين جن فرمايو، شاهت الوجوه، شاهت الوجوه، شاهت الوجوه. سائين جن جو ائين مٺ مٽي جي اڇلي ته واچوڙو اچي ويو، ڪافرن ۾ رڙيون پئجي ويون، ڇا ٿيو، ڇا ٿيو؟ اها مٽي ڦري، سڀني جي اکين ۾ اها مٽي پهتي، سڀ اکيون مهٽڻ لڳا، ٻنهي جهانن جو سردار انهن جي وچ مان نڪري ويو. حضرت علي کي سائين جن بستري تي سمهايو، پاڻ حضرت ابوبڪر جي گهر ويا، ان کي وٺي نڪتا. ان ۾ به حڪمت اٿو. جيڪڏهن حضور سائين جن حضرت علي سائين کي پاڻ سان گڏ وٺي وڃن ها ته وارهه جا ملنگ چون ها ته نبيء کي عليء بچايو. چون ها. ڄڻ الله سائين پنهنجي محبوب کان ائين ڪرايو تاڪه خلقت کي خبر پئي ته عليء جو مشڪل ڪشا به رب آ ته نبيء جو مشڪل ڪشا به رب آ. حضور سائين جن ويا سڌو حضرت ابوبڪر جي گهر، آڌي رات جو وقت هو، سڏ ڪيون حضرت ابوبڪر کي، سائين جن اڃا سڏ مس ڪيو ته حضرت ابوبڪر رڙ ڪئي، سائين مان پهتس. حضرت ابوبڪر فوراً در کوليو، سائين جن فرمايو ابوبڪر جاڳين پيو ڇا؟ حضرت ابوبڪر چيو قبلا جنهن ڏينهن توهان مان وٽ آيا هو ٻه ٽي مهينا ته ٿي ويا آهن ۽ توهان مان کي اطلاع ڏنو هو ته نڪرڻو آ، ان ڏينهن کان وٺي ابوبڪر ننڊ ناهي ڪئي ته خبر ناهي ڪهڙي گهڙيء منهنجو محبوب اچي، مان موٽي ٿو اچان. هجرت جو مان سڄو قصو ٻڌايان ته مون کي سڄي رات لڳندي، ان جي ڪري اوڏي ڪونه ٿو وڃان. حضرت علي سائين جون ڪجهه ڳالهيون عرض ڪرڻ ٿو چاهيان، ڇو ته جلسي جو نالو آهي شان علي جي مرتضيٰ رضي الله تعالٰي عنه. دير ٿي وئي، ڏاڍي دير ٿي وئي، ڏاڍي دير ٿي وئي. صبح ٿيڻ وارو هو، ابو جهل رڙ ڪئي. مسلمانن جو نبي ته ساجهر اٿندو آ، اڄ ڇو نٿو اٿي؟ چئون الائي، چي بس وڃو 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 ڏسو، تلاشي وٺو، ٽپو. آيا حملي ڪرڻ وارا، ڏسن ته حضور سائين جي کٽ تي حضرت علي سائين ستل آ. علي تون آ؟ چي ها. علي تون آ؟ جڏهن انڌا هيا سڃاڻو نه آيا، مان آهيان نه. علي تو وارو نبي ڪاڏي ويو؟ چي هليو ويو. چي ڪاٿون؟ چي هتون. ڪهڙي مهل؟ چي ٿوري جهٽ ٿي اٿس. چي ڪاڏي ويو؟ چي جاڏي وڃڻو هوس. وي علي آ. ڪاڏي ويو؟ چي جاڏي وڃڻو هوس. پڇوس ڪاڏي وڃڻو هوس؟ چي جاڏي هليو ويو. هن جو دماغ چڪرائجي ويو. ٻاهر نڪري آيا. ابو جهل چيو ڪم ٿي ويو. چي ڪم ٿي ويو، آهي ئي ڪونه. چي ڪيئن ڪونهي؟ چي ڪونهي. چي پوء کٽ؟ چي کٽ تي علي ستو پيو آهي. چي هن کان پڇو ها نه. چي پڇوس پٽڪا ٻڌرايا اٿئي. چي اڙي نڀاڳا پڇوس ها نه ته تو وارو نبي ڪاڏي ويو؟ چي پڇوسينس. چي ڇا چيائين؟ چي هليو ويو. اڙي پڇوس ها ته ڪهڙي مهل ويو؟ چي اهو پڇوسينس. چي ٿوري جهٽ اٿس هليو ويو. اڙي اهو پڇوس ها ڪاڏانهن ويو؟ چي پڇوس. چي تو توهان جي وچون ويو. اڙي نڀاڳا پڇوس ها ته ڪاڏي ويو؟ چي جاڏي وڃڻو هوس تاڏي ويو. اڙي پڇوس ها ته ڪاڏي وڃڻو هوس؟ چي جاڏي وڃڻو هوس تاڏي هليو ويو. حضور ائين ته نه چيو آ ته انا مدينة العلم وعلي بابها. ٻنهي جهانن جي سردار اهو هروڀرو ته نه چيو آ مان محمد علم جو شهر آ، علي ان جو دروازو آ. 1400 سال گذري ويا آهن، 15 صدي هلي ٿي، اڃا تائين هر جمعي جي خطبي ۾ عالم سڳورا ٻنهي جهانن جي سردار جا هي لفظ پڙهندا آهن، ارحم امتي بامتي ابو بڪر واشدهم في امر الله عمر واصدقهم حياء عثمان واقضاهم علي. جيڪي جهڙا ويٺا آهن سبحان الله محبت سان چون. مشرڪ ڪوئي نه ڳالهائي، موحد ضرور ڳالهائين. نعرہ تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، عظمت صحابه، نعرہ تڪبير. ٻنهي جهانن جي سردار فرمايو منهنجي امت ۾ سڀ کان وڏو ٻاجهارو ۽ مهربان منهنجو ابو بڪر آ. حضور سائين جن فرمايو منهنجي امت ۾ سڀ کان وڌيڪ ڪافرن تي سخت منهنجو عمر آ. ٻنهي جهانن جي سردار فرمايو منهنجي امت ۾ سڀ کان وڏو حيادار ۽ لڄادار منهنجو عثمان آ. ۽ ٻنهي جهانن جي سردار فرمايو منهنجي امت جو سڀ کان وڏو عالم، جج، جسٽس ۽ قاضي منهنجو علي آ. اتي منهنجي دل ٿي چئي ته مان حضرت علي سائين جا ٻه ٽي قصا توکي ٻڌايان، پر تون جڏهن محبت سان سبحان الله چوندين مزو ڪونهي، دل جي محبت سان. حضرت علي سائين کي الله سائين جيڪو علم ڏنو هو، جيڪو عقل ڏنو هو، جيڪا سمجهه ڏني هئي، اها مثالي هئي. ۽ توهان کي خبر هجڻ کپي عربي گرامر جيڪي اسان صرف نحو چوندا آهيون، عربي گرامر جو باني منهنجو مرشد علي آ. تصوف جي سلسلن جو باني منهنجو مرشد علي آ. ڏاڍيان چئو سبحان الله. ۽ فقيهن جو سرتاج منهنجو مرشد علي آ. هڪڙو همراهه هو، ان جي ڪنهن سان دوستي هئي. ان جو اهو دوست بيمار ٿي پيو. سمجهيائين ته هاڻي مان نه بچندس. ان وٽ ڪل پيسا هيا 1000 درهم. ان زماني ۾ درهم ۽ دينار هوندا ها. هي ڪاغذن جا نوٽ نه هوندا ها. درهم ۽ دينار اهي سون ۽ چاندي جا سڪا هوندا ها. اهو ان دوست جيڪو مري پيو، پنهنجي دوست کي چيائين ته مون وٽ ڪل پئسا آهن 1000 درهم، هي مان توکي ڏيان ٿو، پاڻ وٽ رک، منهنجا ٻار ننڍا آهن، جڏهن ٿورا وڏا ٿين، سمجهه ڀريا ٿين، پوء جيڪو تنهنجي دل چوي منهنجن ٻارن کي ڏجانء، باقي تون کڻجانء. هي منهنجي ڳالهه ٻڌو ٿا؟ توهان جيڪڏهن توجه سان ٻڌندؤ نه، توهان جي ايمان ۾ بهاري ايندي. ان همراهه ڇا چيس ته مان وٽ ڪل پئسا 1000 درهم آهن، ٻار منهنجا ننڍا آهن، توکي ڏئي ٿو وڃان، مان ته وڃان ٿو، مران ٿو، منهنجا ڏينهن پورا ٿي ويا، جڏهن منهنجا ٻار ٿورا سمجهه ڀرا ٿين، جيڪو تنهنجي دل چوي منهنجن ٻارن کي ڏجانء، ٻيا تون کڻجانء. چي ٺيڪ آ. هو فوت ٿي ويو. ٻار هن جا ڪجهه وڏا ٿيا. هن انهن ٻارن کي چيو ته توهان جو پيء منهنجو دوست هو، ان مرڻ واري وقت ۾ مان کي 1000 درهم ڏنا ها، امانت طور مون وٽ پيا آهن، ۽ ان مان کي چيو هو ته جڏهن منهنجا ٻار سمجهه ڀريا ٿين ته پوء جيڪو تنهنجي دل چوي منهنجي ٻارن کي ڏجانء، ٻيا تون کڻجانء. ان فوتيء جي ٻارن چيو ان همراهه کي ته چاچا پوء تون گهڻا ٿو کڻين، اسان کي گهڻا ٿو ڏين؟ چيائين 100 توهان کي ڏيان ٿو، 900 مان ٿو کڻان. ڀلو يار هو. ٻارن رڙيون ڪيون ته چاچا اها ناانصافي آ، اسان جي بابي جا پئسا آهن، ڪجهه وڌاء. چي نه بس مون کي چئي ويو نه، جيڪو تنهنجي دل چوي ڏجان، ٻيا تون کڻجان. مون کي چئي ويو، مان ڪو زبردستي مان توهان کي ٻڌايم ڇا جي لاء؟ مان کي چئي ويو. تون چاچا اها ناانصافي آ، اسان غريب آهيون، ٻيو ڪجهه ڪونهي، ڪجهه پئسا وڌاء. چي نه نه. انهن چيو ته حضرت علي سائين وٽ هل فيصلو ڪرايون. چي ڀلي هلو، ڀلي هلو، هلان ٿو، ڊڄڻ جي ڪهڙي ڳالهه آ. آيا حضرت علي سائين وٽ، سڄو قصو ٻڌايو. حضرت علي سائين ان همراهه کي چيو ظلم ٿو ڪرين، ائين نه ڪر، ظلم ٿو ڪرين انهن ٻارن سان، ائين نه ڪر، گهڻا هنن کي ڏي، ٿورا تون کڻ. چي نه سائين، مون چيو منهنجو دوست مان کي اختيار ڏنو هو، مان ظلم ڇو ٿو ڪيان؟ دوست مان کي اختيار ڏنو هو ته جيترو تنهنجي دل چوي هنن کي ڏجانء، ٻيا تون کڻجانء. چي سائين تان هاڻي فيصلو ڪيو، جڏهن دوست مان کي اختيار ڏنو پوء مون تي اعتراض ته ڪنهن جو ٺهي ڪونه ٿو نه. تان ٻڌو ٿا منهنجي ڳالهه؟ حضرت علي سائين ان کي چيو فيصلو اهو آ ته 900 هنن کي ڏي، 100 تون کڻ. چي سائين واهه جو فيصلو آ، منهنجو يار مان کي اختيار ڏئي ويو. چي ان جي ڪري ته اهو فيصلو ڪيو اٿم، نه ته سڀ توکون وٺي هنن کي ڏيان ها. تنهنجي يار جي چوڻ جي ڪري اهو فيصلو ڪيو اٿم ته 900 هنن کي ڏي، 100 تون کڻ. جيڪڏهن هنن جو پيء توکي ائين نه چوي ها ته توکي روپيو به نه ڏيان ها، سڀ هنن کي وٺي ڏيان ها. چي سائين منهنجي دوست مان کي اختيار ڏنو، ان جي چوڻ تي توهان اهو فيصلو ڪيئن ٿا ڪيو؟ چيائين هنن جي پيء توکي ڇا چيو هو؟ هي خيال سان ٻڌجو، هنن جي پيء توکي ڇا چيو هو؟ چي سائين هنن جي پيء مان کي چيو هو ته هي 1000 درهم توکي ڏئي ٿو وڃان، ٻار منهنجا ننڍا آهن، جڏهن ٿورا وڏا ٿين، سمجهه ڀريا ٿين، پوء جيڪو تنهنجي دل چوي هنن کي ڏجانء، باقي تون کڻجانء. چي ها. تنهنجي دل گهڻو ٿي چئي؟ چي منهنجي دل ٿي چئي ته 900 مان کڻان. چي هن جي دوست چيو هو جيڪو تنهنجي دل چوي منهنجي ٻارن کي ڏجانء. دوست کي به تنهنجي لڇڻن جي خبر هئي. تنهنجي دوست توکي چيو هو ته جيڪو تنهنجي دل چوي هنن کي ڏجانء، باقي تون کڻجانء. تنهنجي دل چوي ٿي ته 900 تون کڻي، تنهنجي دوست چيو هو جيڪو تنهنجي دل چوي هنن کي ڏجانء. ان جي ڪري 900 هنن جا 100 تون. اهو آ منهنجو مرشد علي. اهڙا فيصلا ڪير ڪري سگهندو؟ ڪير ڪري سگهندو؟ ٽي همراهه آيا حضرت علي سائين وٽ. حضرت علي سائين کي چيائون سائين اسان دوست آهيون پاڻ ۾ واپار ڪيوسي، نفعي ۾ 17 اٺ بچيا آهن. گهڻا؟ 17 اٺ بچيا آهن. هڪڙي چيو سائين ٽيون حصو، هڪڙي چيو سائين اڌ منهنجو آ، هڪڙي چيو ته اڌ منهنجو، ٻئي چيو سائين ٽيون حصو منهنجو آ، ٽئين چيو سائين نائون حصو منهنجو آ. حضرت علي سائين چون پوء ٺيڪ آ ورهائي کڻو. چيسين نه اسان کان وراثت نٿي ٿئي، اسان چئون ٿا ته اٺ ٻه اڌ به نه ٿئي ۽ اٺ به پورا ملن ۽ ليکو به پورو ٿئي. هاڻي جيڪو چئي ٿو ته منهنجو اڌ آ، 17 اٺن جو اڌ گهڻو ٿيندو؟ 8.5. معنيٰ اٺ ڪپجي نه، چونداسين ڪپجي به نه، ڪپجي به نه، اسان جو اٺ وڪڻجانء به نه، ڪپجانء به نه، اٺ به پورا ڪري ڏي، حصو به پورو اچي. ٻئي چيو ته منهنجو ٽيون حصو آ، ٽيون حصو گهڻو ٿيندو؟ 17 جو تقريبن 5.75. اتي به ڪٽجي، ڪٽجي نه سائين، نه ڪٽجي نه، اٺ به پورا ڏي، حصو به پورو ٿئي اسان جو، اٺ ڪپجي به نه، وڪامجي به نه. ٽئين چيو منهنجو نائون حصو آ، اهو ٿيندو 1.75. حضرت علي سائين فرمايو ٺيڪ آ، اٺ ڪاهي چو. اٺ ڪاهي آيا. حضرت علي سائين اٺ ائين قطار ۾ بيهاريا، 17 اٺ بيهجي ويا. پنهنجي همراهه کي چيائين بيت المال مون هڪڙو اٺ ڪاهي اچ. خادم ويو بيت المال مان اٺ ڪاهي آيو، چي هنن سان گڏ بيهار. بيهاريائين. گهڻا ٿي ويا؟ 18. گهڻا ٿي ويا؟ 18. ابا گهڻو گهڻو حصو آ توهان جو؟ هڪڙي چيو منهنجو اڌ آ، چي اڌ کڻ. 18 جو اڌ 9، هو 9 ڪاهي ويو، باقي بچا 9. ٻئي کي چي تنهنجو گهڻو آ؟ چي منهنجو ٽيون حصو. 18 جو ٽيون حصو ٻڌايو 6، چي 6 تون ڪاهه. 9 هن کنيا، 6 هن کنيا، اهي گهڻا ٿي ويا ڪل؟ 15. 15 هليا ويا، ڪل اٺ 18 بيٺا آهن، باقي بچو 1. تنهنجو گهڻو آ؟ چي سي منهنجو نائون حصو. چي 18 جو نائون حصو؟ چي 2. چي 2 تون ڪاهه، 2 هن کا، باقي ساڳو بيت المال وارو اٺ بچو. همراهه کي چيائين ٻڌي اچ، اهو آ منهنجو مرشد علي. ڏاڍيان ته ڳالهاء يار، بلند آواز سان. مان صدقي وڃان مرشد علي تان. ٻه دوست ها پاڻ ۾ سفر تي نڪتا. هڪ ٻئي کي چئون ته سفر ٿورو ڊگهو آ، متان بک بک لڳي، ماني کيون هلون. چئون ٺيڪ آ، تون به کڻ، چي مان به کڻان ٿو، چي تون به کڻ، چي مان به کڻان ٿو. ٻنهي ماني کنئي، سفر تي نڪتا. منزل ٿوري پري هئي، ڪافي پنڌ ڪري ويا پر ٿڪي پيا. هڪ ٻئي کي چون هاڻي ٿڪي پيا آهيون، هاڻي ڪنهن وڻ جي ڇانو ۾ ويهون، ساهي پٽيون، بک به لڳي آ، ماني به کائون، پوء هلنداسين. چون ٺيڪ آ. وڻ جي ڇانو ۾ ويٺا، ماني کوليائون. هڪڙي وٽ 5 مانيون هيون. گهڻيون؟ 5. ٻئي وٽ هون 3. ٻئي وٽ هون 3. تنهنجون مانيون گهڻيون آهن؟ چي منهنجون 5 آهن. تنهنجون؟ چي 3. چي خير آ، بس گڏجي ٿا کائون، ڊرو ٿي ويندو انشاءالله. هن پنهنجون 5 مانيون کولي رکيون، هن پنهنجون 3 مانيون کولي رکيون. اڃا ماني کائڻ شروع نه ڪئي اٿئون ته هڪڙو همراهه آيو مسافر. السلام عليڪم. وعليڪم السلام. چي يار ڏاڍي بک لڳي آ، ڳڀو مان کي به ڏيندؤ؟ هنن چيس ادا ويهه ته گڏجي ٿا کائون، روزي رب جي آ، ماني الله جي آ، ويهه گڏجي ٿا کائون. چي ٺيڪ آ. هن کي ويهاريائون، ٽنهي گڏجي ماني کاڌي، ڍؤ ڪيون، مانيون پوريون ٿي ويون. اهو جيڪو ٽيون همراهه مسافر آيو، ان هنن جو شڪريو ادا ڪيو، الله سائين توهان کي خوش رکي يار، واهه جي ماني کارايو، ڏاڍي بک لڳي، رب سائين توهان کي برڪت ڪندو، الله سائين توهان جي حفاظت ڪندو. هي 8 درهم توهان کي ڏيان ٿو، هي پاڻ ۾ ورهائي کڻجو، توهان منهنجي خدمت ڪئي، بس هليو ويو. پئسا ڏنائين ان کي جنهن جون پنج مانيون. هن ڳڻيا ته اٺ درهم ها. ان اٺن درهمن مان پنج پاڻ وٽ رکيا. ٽي ڏنائين ان کي جنهن جون ٽي مانيون. ان چيس ڪل پئسا گهڻا مليا؟ چي اٺ. چي تون گهڻا گيا؟ چي پنج. مان کي گهڻا ٿو ڏين؟ چي ٽي. چي نه اهو ظلم آ، اڌو اڌ ڪنداسين، اڌ تون کڻ اڌ مان کڻندس. هن چيو منهنجون مانيون گهڻيون، تنهنجون مانيون ٿوريون، ان ۾ زيادتي ڇا جي؟ نه نه هي ياري آ، واڌو اڌ ڪنداسين. هن چيو اڌو اڌ ڇا جي لاء ڪيو؟ منهنجون پنج مانيون، مان پنج ٿو کڻان، تنهنجون ٽي هون، توکي ٽي ڏنم، ڳالهه ختم. نه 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 زيادتي آ. وڙهي پيا پاڻ ۾. پيسو وڏي حرامي شيء آ. ان پئسي جي ڪري يار يارن کي خون ٿا ڪن. الله جو قسم ڀاء ڀاء کي قتل ٿو ڪري پئسن جي ڪري. هاڻي تازو اسان جو هڪڙو مولودي شهيد ٿي ويو، معشوق ڀٽو، مولانا عبدالواحد جتوئي سان گڏ جوڙي ۾ جيڪو مولودي چوندو هو، توهان سڃاڻيندو؟ ورا مولود چي زبردست مولود چوندو هو، بهترين، ان جو قتل ٿيو. سڄي زندگي الله ۽ الله جي رسول جي تعريف ڪيائين. مان کي دوستن ٻڌايو، مان ان جو ڳوٺ گهوٽڪي جي ڀرسان عادلپور جي ڀڪ ۾ ان جو ڳوٺ آ. مان عذر تي ويس، ان جو هڪڙو ڀاء ويٺو عذر تي، ٻيا ماڻهو ويٺا. مان دعا گهري، حال حوال پڇيومانس ته هو رڙيون پيو ڪري. هن جو ڀاء، سائين اڳ ۾ به اسان جو هڪڙو ڀاء مري ويو، ان کي به ناحق ماريائون، هاڻي هن کي ناحق ماريو اٿئون. ان کان اڳ ۾ هڪڙو ڀاء منهنجو گم ٿي ويو آ، سائين ڪو ڏسڻ وارو ڪونهي، پوليس کي جيڪي ماڻهو چئون ٿا اهو پوليس وٺي ڪونه ٿي. توهان آيا آهيو، توهان جي وڏي مهرباني، توهان اسان جي ڪا مدد ڪيو. مان کي الائي ڇو ان جي ٻوٿ ۾ رت پي نظري، الائي ڇو. ايس پي منهنجو دوست هو، مان چيم يار هن جي ڀاء کي ٻڌ، هي جيڪو عذر ٿو وٺي مان کي ان ۾ شڪ آ. عرفان بلوچ اڄ آيو هو، چاچي جو عذر تي آيو. هن ٻڌو هن کي. اڄ آيو منهنجي چاچي جي عذر تي ايس پي صاحب. چين ڊاڪٽر صاحب اهو ئي قاتل نڪتو، اهو ئي قاتل نڪتو. رڳو دنيا دولت ۽ ٻنيء جي ڪري. چين ته اڳيان ٻئي ڀائر به نه پاڻ ماريا آهن، هي ٽيون ڀاء ماريو اٿئي. پيسو بري ڀلا آهي، لعنت هجي اهڙي دنيا تي جو ماڻهو وحشي ۽ درندو ۽ ڪتو ۽ سوئر ٿي وڃي. هي يار پاڻ تي مانين وارا وڙهي پيا. هو چيس بابا تون ٽي وٺ درهم، چي مان نه وٺندس، اڌو اڌ، چار تون کڻ چار مان. چي نه منهنجون مانيون پنج هون، مان نه ڏيندس. چون فيصلو، چي فيصلو ڪنهن وٽ؟ حضرت علي سائين وٽ. آيا حضرت علي سائين وٽ. السلام عليڪم سائين. وعليڪم السلام. ابا ڏيو حال احوال. چي پاڻ ۾ يار هون پئسن تي وڙهي پيا آهيون. چي الله خير ڪندو، حال احوال ڏيو. حال احوال ٻڌايو. حضرت علي سائين سڄو حال احوال ٻڌو. هن ماري تڪجي حضرت علي سائين حال احوال ٻڌڻ کان پوء ان همراهه کي چيو جنهن جون ٽي مانيون هيون. حضرت علي سائين ان کي چيو ته تنهنجو دوست توکي رضا خوشيء سان ٽي درهم ڏي ٿو، وٺيس، چڱا ٿي. چي نه مان نه وٺندومانس. حضرت علي سائين چيس بابا پنهنجي دل جي خوشيء سان توکي ٽي درهم ڏي ٿو، چڱا ٿي، وٺيس. چي مان نه وٺندومانس. وري ٽيون دفعو حضرت علي سائين چيس بابا چڱو ٿي، توکي پنهنجي خوشيء سان ٽي درهم ڏي ٿو، دل جي رضا سان وٺيس. چي نه مون کي انصاف کپي. حضرت علي سائين چيس انصاف ۾ ڪس لڳندئي. چي سائين ڇو ڪس لڳندي؟ چي چوانء ٿو نه ڪس لڳندئي. چي سائين ٺيڪ آ انصاف ڪر، ڪس لڳي ته لڳي، گهڻا پئسا مون کي ملندا انصاف ۾؟ حضرت علي سائين چيو جيڪڏهن انصاف جي ڳالهه ٿو ڪرين ته انهن اٺن درهمن مان ست ان کي ملندا، هڪ توکي ملندو. چي سائين واهه جو انصاف آ. واهه. حضرت علي سائين چيس الله سائين انصاف آ. چي سائين مان کي ڳالهه سمجهاء، رڳو منهنجي کوپڙيء ۾ ڳالهه ويهي پوء ٺيڪ آ مان هڪ ئي وٺندس، پر مون کي سمجهاء. حضرت علي سائين چيس ها سمجهايان ٿو، اهو ٺيڪ آهي تنهنجو سوال، مان توکي سمجهايان ٿو. چي سمجهاء سائين. हिन खे 7 मिलंदा, मूंखे 1 मिलंदो, हे इंसाफ़ आहे। हज़रत अली साईं हुनखे चयो त हिन जूं 5 मानियूं हुयूं। चई हा साईं। तुंहिंजूं 3 हुयूं। चई हा साईं। खाइण वारा कुल 3 ॼणा हो, हिकु हे, हिकु तूं, हिकु मुसाफ़िर। चई हा साईं, 3, टिन्ही गॾिजी खाधी। साईं बिल्कुलु। घणे क़दुरु हिक जेतिरी खाधव? चई हा तक़रीबन हिक जेतिरी खाधीसीं, मज़े मज़े सां खाधीसीं, तक़रीबन हिक जेतिरी खाधीसीं। अच्छा, पोइ उन माण्हूअ 8 दिरहम ॾिना। चई हा साईं। हज़रत अली साईं उन अमरा खे चयो त चूंकि खाइण वारा तव्हां 3 ॼणा हो, इन जे करे मुंहिंजी दिलि थी चए त मां हिक हिक मानीअ जा 3-3 टुकर कयां। चई भली कयो। चई हिन जूं मानियूं 5 हूं न? चई हा साईं। चई हिक हिक मानी जा 3-3 टुकर था कयूं त 5 मानियुनि जा टुकर घणा थींदा? चई साईं 5 खां 15। चई ठीकु आहे। चई साईं बिल्कुलु ठीकु आहे। चई तुंहिंजूं मानियूं घणियूं? चई साईं मुंहिंजूं 3। चई इन्हनि मां बि हिक हिक जा 3-3 टुकर था कयूं, 3 मानियुनि जा टुकर घणा थींदा? चई साईं 3-3 खां 9। चई ठीकु आहे। चई बिल्कुलु ठीकु आहे। चई 15 टुकर थिया हिन जा, 9 टुकर थिया तुंहिंजा, हे कुल घणा थिया? चई साईं 24। चई इहो ठीकु आहे। चई साईं बिल्कुलु ठीकु आहे। खाइण वारा घणा हो? चई साईं 3। चई लॻे थो त हर हिक 8-8 टुकर खाधा, तॾहिं 24 टुकर पूरा थींदा न। हे 5 मानियूं, हे 3 मानियूं, 5 मानियुनि जा टुकर 15, 3 जा टुकर 9, कुल थिया 24, खाइण वारा 3। हज़रत अली साईं थो चएसि लॻे थो त हिक हिक ॼणे 8-8 टुकर खाधा, तॾहिं मानियूं पूरियूं थींदियूं। चई साईं बिल्कुलु तव्हां ठीकु था चओ। चई पोइ महसूसु थियो, मालूम थियो, साबित थियो, हिन जूं मानियूं 5, टुकड़ा 15, इन्हनि 15 टुकरनि मां 8 हिन मालिक पाण खाधा ऐं 7 टुकर महिमान खाधा। तुंहिंजूं मानियूं 3, टुकर 9, लॻे थो त 9 तूं खाधा, हिकिड़ो टुकड़ो हुन खाधो। हुन पैसा ॾिना 8 दिरहम, इंसाफ़ थो चए 7 दिरहम हिन जा, 1 दिरहम तुंहिंजो। ॾाढियां त चओ सुभान अल्लाह, बुलंद आवाज़ सां। इहो मुंहिंजो मुर्शिद अली। आवाज़ो नथो अचे। हज़रत अबू बकर साईं, हज़रत उमर साईं ऐं हज़रत अली साईं वञनि पिया। जो जलसे जो उनवान आहे मुंहिंजो मुर्शिद अली, इन जे करे मां पंहिंजे मुर्शिद अली जा 2-3 वाक़िया ॿुधायां थो। अल्लाह अकबर। हज़रत अबू बकर साईं, हज़रत उमर साईं ऐं हज़रत अली साईं गॾु वञनि पिया। मारे तक जाए, हेॾां हज़रत अबू बकर हो, हेॾां हज़रत उमर हो, विच ते हज़रत अली हो। तवजो आहे तुंहिंजो? गॾु वञनि पिया, हेॾां हज़रत अबू बकर हो, हेॾां हज़रत उमर हो, विच ते हज़रत अली हो। हज़रत अली जो क़दु नंढो हो, हज़रत अली साईं जो क़दु नंढो हो, हज़रत अबू बकर जो क़दु बि वॾो हो ऐं हज़रत उमर जो क़दु बि वॾो हो। हिते के मौलवी साहब वेठा आहिनि, के तालिब मदरसनि जा, उहे मुंहिंजी ॻाल्हि सम्झंदा, तकड़ में तव्हां न सम्झंदव। कहिड़ी ॻाल्हि? ईअं हलंदे हलंदे हज़रत उमर साईं हज़रत अली साईं खे चयो त अली, तूं असां ॿिन्ही जे विच में ईअं थो लॻे। यार हा न पाण में। हज़रत उमर साईं चयो हज़रत अली साईं खे त अली, तूं असां ॿिन्ही जे विच में ईअं थो लॻे जीअं ल ना जे विच में नून हूंदो आहे। ल ना अरबी जो लफ़्ज़ आहे, माना असांजे लाइ। ल ना माना असांजे लाइ। हज़रत उमर चयो हज़रत अली खे, अली तूं असां ॿिन्ही जे विच में ईअं थो लॻे जीअं लना जे विच में नून हूंदो आहे। लाम बि मथे हूंदो, अलिफ बि मथे हूंदो, नून हेठि हूंदो, छो त क़दु नंढो हज़रत अली साईं जो। हज़रत अली मुरकियो, चई उमर सही थो चए, पर ॻाल्हि ॿुध, लना मां जेकॾहिं नून निकिरी वञे त पोइ ला बचंदो। ला माना कुझु न, ला माना कुझु न, हे अरबी जा लफ़्ज़ आहिनि। लना माना असांजे लाइ, ला माना कुझु न, ला माना न, कुझु बि न। حضرت عمر سائين چيو حضرت علي سائين کي، علي تون اسان ٻنهي جي وچ ۾ ائين ٿو لڳين جيئن لنا جي وچ ۾ نون هوندو آ، لام به مٿي، الف به مٿي، نون هيٺ. حضرت علي سائين چيو عمر سچ ٿو چئين، پر ڳالهه ٻڌ، جيڪڏهن لنا مان نون نڪري وڃي ته پوء لا بچندو، معنيٰ ڪجهه ڪونه، مان ڇڏي وڃان ته توهان ڪجهه ڪونه. هي يارن جي ياري آ ۽ هنن جا جواب ٻڌ. عجيب فيصلا منهنجي مرشد علي جا، عجيب جواب منهنجي ۽ لطيفا به زبردست. هڪڙو همراهه آيو حضرت علي سائين کي چئي نڪاح ڇا آهي؟ سائين نڪاح ڇا آهي؟ شادي ڇا آهي؟ شادي ڇا آهي؟ نڪاح ڇا آهي؟ حضرت علي سائين چيس لزوم مهرن، ڏوڪڙ ڏيڻا پوندئي، مفت ۾ شادي ڪونه ٿيندي. چي سائين ثم ماذا، ٺيڪ آ مهر ڏنم مائي کي، پوء ڇا ٿيندو؟ حضرت علي سائين فرمايو سرور شهرن، مهيني جو مزو. هي لطيفو آ. مهين چي سائين ثم ماذا، پوء ڇا ٿيندو؟ حضرت علي سائين فرمايو غموم دهرن، پوء هيئن ڪري ويٺو هوندين جڏهن فرمائشون اينديون ڪپڙن جا هيترا جوڙا کپن، هي سامان به کپي. پوء چي سائين ثم ماذا، پوء ڇا ٿيندو؟ حضرت علي سائين فرمايو قصور زهرن، پٺي چٻي ٿي ويندئي. چي سائين ثم ماذا، سائين پوء ڇا ٿيندو؟ حضرت علي سائين فرمايو نزول قبرن، پوء قبر ۾ ويندي ٻيو ڇا ٿيندو؟ حضرت علي جا جواب ڏاڍا مزيدار آهن. حضرت عمر سائين جو زمانو، هڪڙي عورت آئي، ان حضرت عمر سائين کي چيو سائين منهنجو مڙس سفر تي ويو، واپار تي ويو، 6 سنگتي ان جا ان سان گڏ ها، 2-3 مهينا سفر تي ها، هاڻي هو 6 ڄڻا موٽي آيا آهن، مان وارو مڙس نه آيو آ، مان کي شڪ آ ته انهن منهنجي مڙس کي قتل ڪيو، ڇو ته منهنجو مڙس هوشيار هو، چالاڪ هو، پئسا به جام هئس، مان کي شڪ آ ته منهنجي مڙس کي انهن قتل ڪيو. اڃا اها ڳالهه هلي پئي، دانهن مائي ڏي پئي ته حضرت علي سائين به اچي ويو. حضرت عمر سائين جڏهن حضرت علي سائين کي ڏٺو ته حضرت علي سائين کي فرمائي علي هي مسئلو ته حل ڪر، منهنجي جان ته ڇڏائي. چيس سائين ٺيڪ آ، هٿ ڪڍون ٿا. مائي کان حال احوال پڇيائين، انهن 6 ماڻهن کي گهرايائين مسجد نبوي ۾. ڇهني کي مسجد جي ٿنڀن سان جدا جدا ٻڌائين، هڪڙي کي هتي ٻڌائين، هڪڙي کي هتي، هڪڙي کي هتي، هڪڙي مسجد ۾ ٿنڀا آهن مسجد نبوي ۾، ڇهني کي الڳ الڳ ٿنڀن سان ٻڌائين، ٻڌجي ويا سڀ، سڪ ٿي ويا. هاڻي آيو هڪڙي وٽ، چي ڏي حال احوال، ڪاڏي ويو هن مائي جو مڙس؟ چي مان کي ڪا خبر ڪانهي. هو پاڻ ۾ قسم کڻي آيا ته باسڻو ناهي. چي سچي ٻڌاء. چي سائين هليو اسان سان گڏ، جوار هو، دوست هو، موٽيو نه، اسان سان گڏ نه موٽيو، اسان موٽي آياسين، الائي ڪاڏي هلي ويو. حضرت علي سائين چيو فضيلت سک، مسجد ۾ آ، ڪوڙ نه ڳالهاء. چي سائين مان کي ڪا خبر ناهي. جڏهن هن ٻئي ٽئي دفعا چيو مان کي ڪا خبر ناهي، هن ماڙي تخت سائين حضرت علي سائين ائين جذبات ۾ اچي نعرو هنيو الله اڪبر، ائين جذبات ۾ ائين مسجد ائين پڙاڏا ٿي ويا مسجد ۾ الله اڪبر، ائين جو جذبات ۾ حضرت علي سائين نعرو هنيو تو جيڪي ٻيا ٻڌا پيا آهن انهن سمجهو ته با باسي ويو، ماري ڇڏيائين، باسي ويو. حضرت علي جو نعرو هنيو هيڏو معنيٰ باسي ويو. آيو ٻئي وٽ، ڏي حال احوال، ڪاڏي ويو مائي جو مڙس؟ چيائين سمجهي ته ويا آهيو. چي مان سمجهي ته ويو آهيان پر پنهنجي زبان سان ٻڌاء. چي سائين اسان قتل ڪيوسيس. وري آيو ٽئين وٽ، ٻڌاء. چي سائين توهان سمجهي ويا آهيو. چي مان سمجهيو آ، تون پنهنجي زبان سان ٻڌاء ڇا ٿيو؟ چي سائين اسان قتل ڪيو اٿسينس. وري چوٿين وٽ آيو، پنجين وٽ آيو، ڇهين وٽ آيو، سڀني باسيو، سڀني کي ڇوڙي چي انهن ڇهني کي قتل ڪيو، هي ڇا ئي قاتل آهن. ته ان پهرين چيو سائين مان ته ڪونه باسيو اٿم. باسيو ته هنن آ، مان کي ڇو ٿا مارايو؟ خبر اٿو سهڻي علي ڇا چيو؟ هنن کي مارايان ٿو انهن جي اقرار تي، توکي مارايان ٿو هنن جي گواهي تي. پنج شاهد مسجد ۾ بيٺا ٿي. اهو آ منهنجو مرشد علي. ڏاڍيان چئو سبحان الله. اهو علم يا دانائي يا سمجهه يا حڪمت. ٻنهي جهانن جي سردار ڇا فرمايو، اتق بصيرة المؤمن فانه ينظر بنور الله ٻنهي جهانن جي سردار فرمايو، مؤمن جي بصيرت کان ڊڄندا ڪيو، ڇو ته مؤمن الله جي نور سان ڏسندو آهي. هڪڙي همراهه جون ٻه زالون، قدرت الله جي. رات جو ساڳئي گهر ۾ ٻنهي کي ٻار ڄاوا. هڪڙيء کي پٽ ڄايو، ٻيء کي ڌيء ڄائي. دائي آئي رات جو پاڙي ۾، اهو همراهه پاڻ هيو ڪونه. بس ٻار ٻار ڄميا، دائي هلي وئي. جنهن کي ڌيء ڄائي، ان چيو ته پٽ واري جو هاڻي وڌيڪ قدر ٿيندو، ڌيء واري جو قدر ڪونه ٿيندو، جهالت جو زمانو. سو صبح ٿيو، چيائين ته پٽ منهنجو آ. هن چيو ته پٽ منهنجو آ. هن چيو پٽ منهنجو آ، هي ڌيء تنهنجي آ. هن چيو ڌيء تنهنجي آهي جهڙو تون. جڏهن آيو ماين جو مڙس، ڏيو حال احوال، هن چيو ته پٽ منهنجو آ. هن چيو پٽ منهنجو آ. هاڻي ڪيئن خبر پئي ته پٽ ڪنهن جو آ؟ آيا حضرت علي سائين وٽ، سائين توهان ڪو رستو ڪڍي ڏيو، هو ٿي چئي ته پٽ منهنجو آ، هو ٿي چئي پٽ منهنجو آ. خبر اٿو حضرت علي سائين ڇا فرمايو؟ سمجهو ته ٻه ڪوپ ڏنئي، ٻه گلاس ڏنئي، ٻه برتن، ٻه ٿانو ڏنئي، هڪ جيترا بلڪل. چيائين انهن ماين جي پستانن مان کير ڏوهي چئو. ان زماني ۾ ليباٽريون بيباٽريون ڪونه هيون، ڳالهه سمجهو ٿا؟ کير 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 ڏوهي آيا، ٻنهي جو وزن ڪرايائين. هڪڙو کير هلڪو هو، ٻيو کير ڳورو هو. چيائين جيڪو کير ڳورو آ پٽ ان مائيء جو آ، جنهن جو کير هلڪو آ ڌيء ان جي آ. ان زماني ۾ ڪائي ليبارٽري ڪانه هئي، اڄ جديد سائنس ان کي پروف ڪيو آهي ته جنهن مائيء کي پٽ ڄمندو آ ان جو کير گهاٽو به وڌيڪ هوندو آ، ڳورو به وڌيڪ هوندو آ، ۽ جنهن کي نياڻي ڄمندي آ ان جو کير جيڪو آ اهو هلڪو به هوندو آ ۽ ڇڊو به هوندو آ. اها ذهانت آ منهنجي عليء جي. سبحان الله ۾ سستي ڇو آ؟ حضور جا شاگرد اهي آهن. الله اڪبر، حضور جا شاگرد اهي آهن. هڪڙو ماڻهو آيو، حضرت علي سين ڪچهري ۾ ويٺو، ڀري ڪچهري. چي علي ڳالهه ٻڌ، ماڻهو تنهنجي ڏاڍي تعريف ٿا ڪن ته توکي وڏو علم آ. اهو انگ ٻڌاء جو ٻن کان وٺي نون تائين جنهن به انگ سان ونڊ ڪيونس پاڇي نه بچي. اهو انگ ٻڌاء جو ان کي ٻن کان وٺي نون تائين جنهن به انگ سان ونڊ ڪيون نه پاڇي نه بچي. يار مان چيم ته ڪو ڳورو سوال ڪندين، ۽ ٻاراڻو سوال ڪيو ٿي. علي کان سوال ڪر ته ٺاهوڪو ڪر نه. چيائين سائين بس تون مون ٻڌايو انگ انگ ڪهڙو آ؟ حضرت علي سائين چيس مهيني ۾ ڏينهن آهن تقريبن 30. چيائين ها سائين. چيائين هفتي ۾ ڏينهن آهن 7. چيائين ٺيڪ آ. چيائين 30 کي 7 سان ضرب ڪر. چيائين سائين 210. چيائين هاڻي مهينو به اچي ويو ڏينهن به اچي ويا. چيائين اچي ويا. چيائين سال ۾ مهينا گهڻا؟ چيائين 12. حضرت علي سائين چيس 210 کي 12 سان ضرب ڪر، گهڻو ٿيندو؟ سڀ انجنيئر ويٺا آهيو، مان وانگر ڪاپي ڪري پاس ٿيا آهيو. ٻڌايو 2520 گهڻو ٿيندو؟ 2520 گهڻو ٿيندو؟ 2520. حضرت علي سائين چيس اهو انگ ٿي ٻن کان وٺي نون تائين جنهن به انگ سان ونڊ ڪنديس نه پاڇي ڪجهه نه بچندي. الله سائين ڪيڏو علم ڏنو هو ان جوان کي ۽ ڪيڏي سمجھ الله تعالی ڏني هئي ان جوان کي، ۽ حضور کي ڪيڏو پيارو هو. مان سڄو هجرت جو واقعو پنهنجي جڳهه تي رکي ڇڏيو، ڇو ته منهنجو عنوان اهو نه هو اڄ. سائين جن 27 تي نڪتا، 3 راتيون سائين جن رهيا غار ۾. پهرين ربيع الاول تي نڪتا غار مان، 12 ربيع الاول تي پاتا قبا ۾. 12 ڏينهن اهي ۽ 3 ڏينهن هو، گهڻا ٿيا؟ 15 ڏينهن. سائين جن قبا پهتا. سائين جن قبا ۾ حضرت علي جو انتظار ڪيو، ڇو ته حضرت علي سان واعدو ڪري آيا ها ته جيستائين تون نه ايندين مان مديني نه ويندس. مديني جا ماڻهو اچن پيا، سائين هلون مديني هلو. فرمايون هلون ٿا، پر مان کي ڪنهن جو انتظار آ. 3 ڏينهن گذري ويا، سائين جن ائين ئي پريشان پريشان پيا نظرن. مديني جي ماڻهن چيو سائين ڪنهن جو انتظار آ؟ فرمايائون مان کي علي جو انتظار آ. ڏاڏيان چئو نه سبحان الله. ۽ صحيح روايتن سان اچي ٿو ته جڏهن قبا ۾ 3 ڏينهن گذري وڃڻ جي باوجود حضرت علي نه آيو، حضور سائين جن فرمايو، ماري تخت سائين، حضور سائين جن فرمايو، اي منهنجا الله، مان کي ان وقت تائين پاڻ ڏي نه گهرائجانء جيستائين مان علي کي نه ڏسان. سبحان الله ۾ سستي آ. ڪو ٻچو پنهنجي ابي اما کي چئي وڃي ته بابا مان وڃان ٿو وارهه، مان 4 بجي تائين اچي ويندس انشاء الله. 4 بجي به نه اچي، 5 بجي به نه اچي، 6 بجي به نه اچي، 7 بجي به نه اچي، ابي اما کي ڳڻتي ٿيندي يا نه ٿيندي؟ جي ها، چونڪه منهنجي مرشد علي کي پاليو مٺڙي محمد هو، ته ڳڻتي ته ٿيندي. الله اڪبر. ۽ توهان کي خبر آهي مديني ۾ حضور سائين جن مواخات مدينه قائم ڪئي. هڪڙو هجرت ڪري اچڻ وارو مهاجر، ٻيا مديني جا ماڻهو جن کي انصار ڪوٺبو آ، سائين جن هڪ مهاجر کي هڪ انصار جو ڀاء بڻايو، هن کي هن جو، هن کي هن جو، هن کي هن جو. هي مهاجر، هي تنهنجو ڀاء آ، هي تنهنجو ڀاء آ، هي اسان مهاجرن جا مخالف نه آهيون. هي ڪراچي ۾ جيڪو گند شروع ٿي ويو آ، اسان الطاف جي سياست جا مخالف آهيون، ليڪن جون ڳالهيون ابتيون سبتيون آهن. الطاف هڪ ڏينهن تقرير ڪئي ته اسان اسلام جي لاء، قرآن جي لاء، دين جي لاء سڀ ڪجهه ڪيوسي، هجرت ڪئي سي. جيڪڏهن توهان قرآن جي لاء، دين جي لاء، اسلام جي لاء هجرت ڪئي ۽ توهان مهاجر ٿيو ته پوء انهن مهاجرن وانگر زندگي گذاريو جيئن مديني ۾ مڪي جي مهاجرن زندگي گذاري. ڪڏهن به مهاجرن مٺڙي محمد ڪريم کان اهو مطالبو نه ڪيو ته هاڻي صوبو اسان کي جدا ڪري ڏي. اهو مطالبو ان زماني ۾ ڪونه هو. ۽ هاڻي هو چون ٿا ته اسان صوبو جدا ڪنداسين. جيڪڏهن ڪراچي ڪٽجي وئي ته سنڌ وٽ بچندو ڇا؟ مان برملا چوڻ ٿو چاهيان، هر جڳهه تي چيو اٿم، ڪراچي سنڌ جي سسي آ، ڪراچي سنڌ جي منڍي آ، ڪراچي سنڌ جو اڻ ٽٽ حصو آ، جيڪو سنڌ کي ٽڪرن ڪرڻ جي ڪوشش ڪندو اسان انهن جا ٽڪرا ڪنداسين. الله جي حڪم سان اسان سنڌ کي باب الاسلام بڻائينداسين. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ بلند آواز سان، بلند آواز سان. سڀ ماڻهو انگيج ٿي ويا. حضرت علي سائين کي خبر پئي ته سائين جن هتي مواخات مدينه قائم ڪئي، هڪڙو مهاجر هڪڙو انصار پاڻ ۾ ڀاء بڻايو ته تنهنجو خيال ڪر تون. حضرت علي سائين پڇا ڪئي ته منهنجي لاء به سائين ڪو ڇڏيو آ؟ خبر پيس ته نه. حضرت علي سائين کي ڏاڍو ڏک ٿيو ته مان به ته سڀ ڪجهه ڇڏي آيس، مان کي به ڪو ڀاء سائين جن ڪري ڏين ها ته ڪو منهنجو به مسئلو حل ٿي وڃي ها. ائين غم جي صورت ۾، غم جي ڪيفيت ۾ حضرت علي سائين آيو حضور سائين جي خدمت ۾. سائين جن فرمايو علي تون غمگين ڇو ٿو لڳين؟ چيائين سائين توهان هن کي هن جو ڀاء بڻايو، هن کي هن جو ڀاء بڻايو، مان به ته قبلا سڀ ڪجهه ڇڏي آيس، منهنجي لاء به ڪو بچايو ها. خبر اٿو جڏهن حضرت علي ائين چيو ته مٺڙي محمد ڪريم ڇا چيو؟ حضور فرمايو علي مان توکي وساريو ناهي، ڳڻتي نه ڪر، انت اخي في الدنيا والآخرة. هن کي مان هن جو ڀاء ڪيو اٿم، هن کي هن جو. تنهنجو ڀاء دنيا ۽ آخرت ۾ مان محمد مير هوندس. معاملات جي حوالي سان حضرت علي جي شادي به مزيدار نموني ٿي. حضرت علي سائين حضور سائين جن جي خدمت ۾ عرض ڪيو، سائين مان سڀ ڪجهه ڇڏي آيو آهيان، ڪا شيء مون وٽ ڪونهي، سڄي زندگي توهان جي قدمن ۾ رهڻ چاهيان ٿو. حضور فرمايو، گهٻراء نه، اهلا و سهلا مرحبا. حضور سائين ڇا چيو؟ اهلا و سهلا مرحبا. هاڻي جڏهن مولوي مولوي سان ملندو آهي نه، پوء ائين چوندو آهي، اهلا سهلا مرحبا. پر اهي لفظ شروع ڪڏهن کان ٿيا؟ ان ڏينهن کان شروع ٿيا. سڀ کان پهريون اهي لفظ حضور سائين جن حضرت علي کي چيا. ان جي فلاسافي به سمجهه. جڏهن حضرت علي چيو، قبلا مان سڀ ڪجهه ڇڏي آيو آهيان، هاڻي مون وٽ ڪجهه ڪونهي، سڄي زندگي توهان جي قدمن ۾ گذارڻ چاهيان ٿو. حضور فرمايو جناب علي کي، اهلا و سهلا مرحبا. اهلا اهلا و سهلا مرحبا جي عام معنيٰ ڇا آهي؟ ڀلي ڪري آيا، خوش آمديد، پخير راغلي، جي آيانو، موسٽ welcome. اهلا و سهلا مرحبا جو عام ترجمو اهو آهي. پر حضور جيڪي لفظ چيا حضرت علي کي، ان جو پس منظر ڇا هو؟ ماري خيال ته ڪر. حضور فرمايو اهلا علي ڳڻتي نه ڪر، تون پنهنجي اهل ۾ آيو آن، معنيٰ پنهنجي گهر آيو آن. ان جو ٻيو مطلب علي ڳڻتي نه ڪر، مان محمد تنهنجي گهر کي آباد ڪندس، مان پنهنجي نياڻي توکي ٿو ڏيان، جيڪا منهنجي سڀ کان آخري نياڻي آهي. جڏهن حضور سائين جن ائين چيو ته حضرت علي سائين سائين جن کي تڪين پيا ته جيڪڏهن سائين جن مان کي رشتو ٿا ڏين، مان وٽ ته ڪجهه ڪونهي، مان انتظام ڪيئن ڪندس؟ ڇو ته هن زماني ۾ شادي معنيٰ ڀينگ. حالانڪه اسلام ۾ سڀ کان سولو ڪم شادي آهي، توهان مهانگو ڪري ڇڏيو آهي. حضور فرمايو سهلا. اهلن کان پوء حضور ڇا فرمايو؟ سهلا. علي پريشان نه ٿي، مان محمد ڪريم توسان کي ڏکيا شرط نه ڪندس، توسان آساني ڪندس، توسان آساني ڪندس. حضرت علي سائين تڪي ٿو، سائين جن فرمايو مرحبا علي، ان شادي جي پهرين مبارڪ به مان محمد ڏيان ٿو. ان کان پوء سائين جن فرمايو علي اٿي ڇا؟ چي سائين ٻيو ته ڪجهه ڪونهي، گهوڙو آهي جنهن تي چڙهي آيو آهيان، گهوڙو ساڻ آ، جهاد جو گهوڙو. فرمايو اهو هجڻ کپي، اهو ناهي کپائڻو. ٻيو ڇا ٿي؟ چي سائين ترار، جنهن سان ڪافرن جي منڍن جو لابارو ڪندو آهيان. فرمايو اها به ضروري آ، اها به ناهي وڪڻڻي. ٻيو ڪجهه؟ چي سائين زرهه آهي، زرهه. اڳي دوبدو مقابلو ٿيندو هو نه، هاڻي ته دٻلن ۾ ويهي مقابلو ٿا ڪن، دٻن ۾ ويهي ڪمپيوٽر تي. انهن کي يهودين کي چئو ته سنئون سڌو اچن ته اسان ڏينهن جا تارا ڏيکاريون. هي جي سنئون سڌو مقابلو ڪن، هڪ به جيڪڏهن بچي وڃي ته پوء ميار ڏجو. پر هاڻي وٽڻ ٿو هلي. الله اڪبر. حضرت علي سائين فرمايو سائين ٽين شيء مان وٽ زرهه آهي. فرمايو زرهه پائبي آ ته دشمن جو وار ٿئي ته رڪجي وڃي، لوهه جي زرهه ٿيندي آ، جيئن ماڻهو بچي وڃي. حضور فرمايو تون ته الله جو شير آن، توکي زرهه جي ڪهڙي ضرورت آ؟ وڃي اها زرهه وڪڻي اچ، گهٽ ۾ گهٽ فاطمه جي لاء حق مهر ته کڻي اچ نه، ايترو ته ڪر نه گهٽ ۾ گهٽ. حاضر سائين، نڪتو زرهه کڻي، ابا وڪڻان ٿو ڪو وٺندو؟ اچانڪ حضرت عثمان سائين اچي ويو. علي گهڻي ٿو وڪڻي؟ حضرت علي سائين چيو 400 درهم. اهو وڏي قيمت آ، پر زرهه به ته منهنجي مرشد علي جي هئي. هتي ليڊي ڊائنا جو فوٽو به الائي گهڻي ۾ ٿو کپجي، ته حضرت علي جي زرهه جو به ته ڪجهه اگهه هجڻ کپي. حضرت علي سائين فرمايو 400 درهم. حضرت عثمان سائين 400 درهم ڏنا. حضرت علي پنهنجي زرهه ڏني، سودو ٿي ويو، پئسا ملي ويا. پوء حضرت عثمان پڇيس ٿو علي وڪڻين ڇو ٿو؟ چيائين حضور سائين جن مان کي پرڻائين ٿا، بي بي فاطمه جو سڱ مان کي ٿا ڏين. مان کان پڇون تو وٽ ڇا آهي؟ مان چيم سائين گهوڙو آهي. فرمايو اهو به نه کپائي. ٻيو مان چيم تلوار آهي. سائين فرمايو اها به نه کپائي. ٽيون مان چيم ته سائين زرهه ها، سائين فرمايو زرهه کپائي ڇڏ، حق مهر جا پئسا کڻي اچ، منهنجي فاطمه جي لاء حق مهر ته ڏي گهٽ ۾ گهٽ، سو ان جي ڪري کپايم ته حضرت عثمان چيس ٿو پئسا توکي آيا، زرهه پنهنجي کڻ. چي ائين ڇو؟ حضرت عثمان ٿو چئي دل ٿي چوي ته امان فاطمه جو حق مهر مان عثمان جي پئسن مان هجي. حضرت علي سائين موٽيو، هڪ هٿ ۾ زرهه اٿس، ٻئي هٿ ۾ 400 درهم اٿس. سائين جن فرمايو ڇا ٿيو؟ سائين وڪڻي آيم چئن سون ۾. اي زرهه ته هٿ ۾ ٿي. حضرت علي سائين قصو ٻڌايو، سائين جن مرڪيا ۽ حضرت عثمان کي وڏيون دعائون ڏنائون ۽ توهان کي خبر هجڻ کپي ته حضرت علي جو نڪاح ٻنهي جهانن جي سردار پڙهايو. اما فاطمه سائڻ جي حق مهر جا پئسا حضرت عثمان ڏنا ۽ حضرت علي جي نڪاح جو هڪڙو شاهد حضرت ابوبڪر، ٻيو شاهد حضرت عمر. ڏاڙهيان ته چئو سبحان الله. اهي ٻه ٽي ڳالهيون حضرت علي جي ياد ۾ عرض ڪيون اٿم تاڪه توهان کي خبر پئي ته حضرت علي کي الله تعالي ڪيڏي سمجهه، ڪيڏو علم، ڪيڏي حڪمت، ڪيڏي اونهائي نصيب ڪئي هئي. جيئن حضرت ابوبڪر اسان جو مرشد آ نه، جيئن حضرت عمر اسان جو مرشد آ نه، جيئن حضرت عثمان اسان جو مرشد آ نه، مان کي پروردگار جو قسم حضرت علي، حضرت حسن، حضرت حسين به ائين اسان جا مرشد آهن. جيئن حضرت ابوبڪر، حضرت عمر ۽ حضرت عثمان جي محبت کان سوا اسان جو ايمان مڪمل نٿو ٿي سگهي، تيئن جناب علي، جناب حسن ۽ جناب حسين جي محبت کان سوا به اسان جو ايمان مڪمل نٿو ٿي سگهي. اسان جي محنتن جو خلاصو اهو آهي ته الله جي ڌرتيء تي الله جو نظام نافذ ٿئي. انهن ڊرامن کان بچو جيڪي روز روز ڊراما ٿا ڪن، بچو انهن کان. ٻه ٽي ڏينهن اڳ ۾ ملالا جو ڊرامو ٿيو، سڀني جي وات تي ملالا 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 نڀاڳي ڇوري، سڀ ڇتا ٿي پيا، زرداري روئي پيو، ناحق ٿي ويو، daughter of Pakistan, daughter of Pakistan, daughter of Pakistan. مان ملالا يوسف زئي کي ڊاٽر آف پاڪستان نٿو مڃان، مان چوان ٿو اگر ڊاٽر آف پاڪستان آهي ته ڊاڪٽر عافيه صديقي آهي. ڊاٽر آف پاڪستان معنيٰ پاڪستان جي نياڻي، ڊاٽر آف پاڪستان معنيٰ پاڪستان جي نياڻي. مان ملالا يوسف زئي کي پاڪستان جي نياڻي نٿو مڃان، مان چوان ٿو ته پاڪستان جي نياڻي آهي ته ڊاڪٽر عافيه صديقي آ. ڇو؟ ڊاڪٽريء ۾ سڀ کان وڏي ڊگري ڊاڪٽر عافيه صديقي ورتي. پاڪستان جي مردن وٽ به اهي ڊگريون ڪونهن. ڊاڪٽريء ۾ جيڪا ڊگري ڊاڪٽر عافيه صديقي ورتي، آمريڪا ۾ پڙهي، آهي پاڪستاني، آمريڪا ۾ پڙهي، قرآن جي 30 سيپارن جي حافظياڻي آ. جيترو وقت آمريڪا ۾ پڙهي، هن جون اکيون به ڪنهن ڪونه ڏٺيون هونديون، مڪمل پردي ۾ رهي. ان کي ڪوڙن الزامن ۾ ڦاسايائون. ڏوهه ان جو اصولي ڪهڙو آهي توهان کي ٻڌايان؟ افغانستان جي جڏهن جنگ هلي پئي روس سان مجاهدن جي، اتان جيڪي زخمي ٿي اچن پيا، هيء ڊاڪٽر عافيه انهن جو مفت علاج ڪري پئي. ته منهنجا مسلمان ڀائر آهن، اصلي ڏوهه ان جو اهو آهي. ان ڏوهه ۾ ان کي پڪڙايائون، پرويز مشرف ان کي گرفتار ڪيو ۽ آمريڪا جي حوالي ڪيائين، پئسن تي کپايائين ۽ اها نياڻي آمريڪا جي جيلن ۾ عمر قيد جي سزا ڀوڳي رهي آهي. مان ان جي ڪري چوان ٿو ته پاڪستان جي نياڻي آهي ته عافيه صديقي آهي. ان جي حڪمرانن کي ڪائي ڳڻتي ڪانهي. ملالا جو قصو ٿيو آهي ته سڀ ڇتا ٿي پيا آهن. اهو ملالا جو واقعو ڇا هو؟ اها 17 سالن جي ڇوري آ، ان ۾ خصوصيت ڪهڙي آ جو سڀ ٽپا پيا ڏين؟ چمڙي چڱي اٿس، توهان مرو ئي ميڪ اپ تي ٿا نه. چوڙين تنهنجو ڪم لاهي ڇڏيو، سرخي ڪجل تي بس، وات تنهنجو ڦاٽي ويو، سڄو جهان وسري ويو توکون، بريڪ ئي توکي ڪونه ٿي لڳي. هو مولوي صاحب وڃي پيو نه سائيڪل تي تيز، هو سائيڪل کي بريڪ ڪانهس، لر لڳو پيو وڃي. اوچتو هيڏانهن نڪتو ٽريڪٽر، هيڏانهن نڪتي مينهن، اڳيان اچي پئي مائي، هيڏانهن به مري پيو، هن وڃي مائي کي هنيائين. مائي چيس مولان ڏاڙهيء سان، چي امان ڏاڙهي بريڪ ته ڪانهي. اهڙا ڏاڙهي وارا به کوڙ اٿو. متان توهان ڪاوڙجي وڃو، توهان ڀلا ماڻهو آهيو، مان توهان جي ڳالهه نٿو ڪيان، توهان زبردست آهيو. ملالا يوسف زئي جي عمر آ 17 سال. 3 سال اڳ ۾ ان جو انٽرويو بي بي سي تي نشر ٿيو. ڇا چيائين؟ چيائين مان ڪو ڏاڙهيء وارو مرد ڏسندي آهيان نه ته مان کي فرعون ياد ايندو. وري چيائين مان ڪا برقعي واري مائي ڏسندي آهيان نه ته مان کي پٿر جو زمانو ياد ايندو آهي. پڇيائونس توکي سڄي جهان ۾ هن وقت وڌ ۾ وڌ وڻي ڪير ٿو؟ ته هن ڇوريء چيو هو ته الله سائين سڄي جهان مان مونکي آمريڪا جو ڪارو صدر اوبامو ڏاڍو وڻي ٿو. هن چيو هو ته مان برقعي واري مائي ٿي ڏسان ته مون کي پٿر جو زمانو ياد ٿو اچي. جکر وارو، مان کي ڪا عورت برقعي ۾ نظر ايندي آ ته مان کي اما خديجه، اما عائشه، اما حفصه، اما رقيه، اما زينب، اما ام ڪلثوم ۽ اما فاطمة الزهرا جو حياء ياد ايندو آ. ڏاڙهيان چئو سبحان الله. هن چيو، مان ڏاڙهي وارو ڪو مرد ڏسندي هان، مان کي فرعون ياد ايندو آ، مان ٿو چوان، مان کي ڪو ڏاڙهي وارو جوان نظر ايندو آ ته مان کي حضرت ابوبڪر، حضرت عمر، حضرت عثمان، حضرت علي، حضرت طلحو، حضرت زبير، حضرت حسن، حضرت حسين ۽ ڪائنات جو سردار مٺڙو محمد ياد ايندو آ. چئي ڏي سبحان الله. هن چيو هو ته مون کي سڄي دنيا مان وڌ ۾ وڌ آمريڪا جو ڪارو صدر اوبامو ٿو وڻي، مان ٿو چوان مان کي سڄي ڪائنات مان مديني جو سائين ٿو وڻي. ڪهڙا ڪهڙا چئو ٿا ته اسان کي مديني جي سائين سان پيار آ؟ بلند آواز سان. سب سي پهلي مشيت ڪي انوار سي. هاڻي ختم ٿو ڪيان، دعا ٿو گهران. هاڻي پڇاڙي ۾ بي وفائي چڱي ناهي. هاڻي تنهنجي رڙ آسمان تي وڃڻ کپي. ٿي سگهي ٿو هيء قبوليت جي گهڙي هجي. ٿي سگهي ٿو تنهنجون رڙيون اڄ رٺل رب کي پرچائي وجهن. ٿي سگهي ٿو ان محبت جي صدقي توکي پاڪ محمد ڪريم جي شفاعت نصيب ٿي. سب سي پهلي مشيت ڪي انوار سي نقش روئي محمد بنايا گيا. پھر اسی نقش سے لے کے تابانیاں بزم کون و مکان کو سجایا گیا اور حشر کا ڈر مجھے کس لیجے ہو اے قاسم میرا آقا ہے وہ میرا مولا ہے وہ۔ دل سان ته چئو، دل سان ته چئو، میرا آقا ہے وہ میرا مولا ہے وہ جن کے قدموں میں جنت بچھائی گئی، جن کے قدموں میں جنت بچھائی گئی اور جن کے ہاتھوں سے کوثر لٹایا گیا۔ اے جنت تجھ میں حور و قصور رہتے ہیں، اے جنت تجھ میں حور و قصور رہتے ہیں، میں نے مانا ضرور رہتے ہیں، لیکن میری دل کا طواف کر جنت۔ मेरी दिल का तवाफ कर जन्नत, मेरी दिल में हुजूर रहते हैं। चमकता रहे तेरे रोजे का मंजर, सलामत रहे तेरे रोजे की जाली, मुझे भी अता हो वो जज्बे अबूजर, मुझे भी अता हो वो शौके बिलाली। मां जेको चयो इंशाअल्लाह अल्लाह कबूल फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।